حنت سمتان كنترنف أكلت شحن شمونتن نو كلت شحن شدوشتن كلت شحن شدوشتن حدا عركيني يرني بقولتا كم إذا أمثل أقل قالي زمارة إنفاكت كاسيت مزمور الله زي تسمع خاصية مزمور الله مزمور مسايون الله زي موبايلي مالت يسوس قويتاي إذا عركي تعاتي مس حنت عرفتنا شعوه انتاي إلني دوموز ناي أقلقلوت سلازنا برا أنا بحمشميت دوموزي كقلق أنا خمرعي كلني أنا خافت كزيت قويتا دمهر نزنا برا أمنت دبلي أنتاي لو ما أنت ديبل كخون خليت صباح نقول قويتا سناب عبنا جركب صحكاي يبلو إذا عارك كيف فتهم ذا فاينانشال ستراجل أبزي حنيقاتهم مالت حزاتهم زي أجر حنيقات you know what happened أبو تاكسيستاي شعو نسمرا خيدو سالسا أو سيمتي ورغت مطبو أجل أقوي ترديكا تمرعي غايلة مانياتو سراقل غير وزد زلو فاينانسي ترديهوني لهم حجي هو قنمو قال أودي أنت أودي نقرأك الله امنت زي تماهيركا صادق بامنتي خات نبر كل نقر كفت لي بعد صادق بامنتي زنبر كل جزء امنت كعبيو زبل علال يعللوا ماله بس انكارج قبرون امنته you know what happened دغبر ليتس كسرح خلي سو تاكسي ابو قطر ولا حيزوسي نسو ليت كسرح خلي هنا وكيلني انا العلاق ما يلن دورنا عملا ويلكم باش كفل وانا فكر يسوس كويتاي كبرنا عملا أنا فوتسو ما يقبلوني بقى كفيديو بإمنت كأتونا حدا رس كفيديو تاكسلاتك أنا يبغى سرحلات غليها منياتنا يبغى زبلنا تكايب حكيت لكم أبو سمولو عالتي دي نايت كسرح يكل سوخ سرح تغليها سغليت لي تغتك أم تغليها زبل حسابي بو زود زي بزي مدبو بزي حسابو نتسنى بسرح له مسكده كي تردو سبات مزدفافو السودان يخيد كاب السودان ما قدم السنة ناج إنكتا تحساسبا نليبيا يخيد أب ليبيا ناب أوروبا خسجر كله أب بحر مويتوان من قتلوه ها س دغنت كفويو دغنت قتالي يسوع كريستوس قويتا he's my best friend دمت أملاك يسمعنيو منفساوي كونن بحردو no the best أقل زاربكم دلو he's my best friend تردهمني الله تحاتي وخمرعونا تبهال غلو بمخنيات financial struggle أبو أمرو أب إمنتو كلوه خوا نتزلك ريسورس أكن متكام كلوه كم زي بلو حاسبو أب زي مدبو أب زي علامو سيطان إمنتو قتلو كيدو زاس واي متحف كدوس بإمنت كهبت من دخاتات زعلم زيا حريوم يبلنا يسوع كريستوس قويتاي لعل كله نجر قدمو كله نجر دسرع إمنتي ألو يسوع قويتاي زاس واي بابلوس تيموثيوس كتصحفوا له هلو كم يلوا اتفقر جنزب سر كله خفاتي بزحات له كاب إمنت زنبلو نابرؤسهم بزح سقاي أمطوا له كاب إمنت زنبلو ساعات سقاي أمتيم تايت سقاي بجزء رسخ أكند بطبب أملاخ أكند ببهار أملاخ أكند بحقوس أكند بمسجانا بتعجستي التعاتو جنزب هندل تزجر كايو نجنزب كتجوز أنت زي حسيبك جزاي شكان جزاي ده جزي خيخه he's a faithful servant له أمون تجزاي خام جنزبين so قدم زغون يكون منفساوي هابتغن حسب كلنا أمنت كن حسب لنا لا زعل فسوم أنت ما يرنانا يسوع كريستوس قويتاي أمين دوسام إذا براكتيكالي أب زمني أبي وتي زرع هو نقدر كلنا سب أمن تزي هابتيمو بجنزب هو تخد حنا كل مغنياته متحف كروس كزارب كله نوخار قرقاد اللون نعواف زت للالي لون ود سب كن روسو زتقع عليه ولد يلو جنزب ناي ود سب متقع خون ايكلني كخون ايكلني قاط اقعو زخل ود سب امنته مسغويتا زلو طراي سو قدامنت نسرعو فاينانشال ريستوريشن فاينانس محداس قدامنت كمت زلو منفس امنتي ذاتس واي يعقوب امنت بغويتا يسوس غويتا خبري بزي ادلو يالو ميل ادلو انتي مالتي امنغو هابتامن امنغو دخان زلكا اذا هابتامي الكا خطودلو يبلكان نتدخا دما بخفو حساب كتفوردو يبلكان لومي ببزح فاينانشال ستراجل كحلف غني صباح نغوغن هي كان بي زموس هابتام سب كون غني
ንሶ ክትሃንጸሉ ዘለካ ንሰብ እምነቱ ብጎይታ ክብሪ ስክበል ኣብ ክርስቶስ ዘለዎ ክብሪ መጀመርታ ክርድኦ ኣለዎ ተስፋ ክብርናቱ ክርድኦ ኣለዎ ካብቲ ዘለዎ ክወጽእ እንድሕር ኮይኑ ዛስ ዋይ ጳውሎስ ክዛረብ ከሎ ንሰብ ፊልጵ 4:19 ኣምላኸይ ብክብሪ ከም መጠን ሃብቲ ክብሩ ብክርስቶስ ገይሩ ድሌታትኩም ክመላኣልኩም ኢሉ ብመን ብክርስቶስ ብምንታይ ብክብሪ ከመይ መጠን ሃብቲ ክብሩ ብናትካ ሃብቲ ኣካውንቱን ኣይኮነን ናይታ ዘለኻያ ሃገር ሃብቲ ይኮነን ናይ ዘለኻያ ዓለም ሃገራይ ሃብቲ ይኮነን ብመጠን ሃብቲ ብክርስቶስ ከም መጠን ሃብቱ ብክብሪ ድሌትኩም ዘበለ እንተ ክገብረልኩም እዩ ክመልኣልኩም እዩ ዛስ ዋይ ያዕቆብ ኢልና ተማየርና ነርና ሓቄደ ይኮንኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ ኣብዚ እንተ ዘይጥዕዩ ኣብ ልቢ እንተ ዘይጥዕዩ ኣብ ኣእምሮ እንተ ዘይጥዕዩ ገንዘብ ከጥፋኣካ ክእል እዩ ገንዘብ ክቀትለካ ክእል ድኽነት ክቀትለካ ክእል እዩ ሃብትኻ ከጥፋኣካ ክእል ኩሉ ግዜ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣብ ምሳሌ ደላ እንታይ አትብል ምሳሌ 31 ክንሪያ ሞ ሽዑና ኣብ ትምህርትና ከናቱና ኢየሱስ ጎይታይ ምሳሌ 31 ከይድና ሞ ለማዓንቲ ትምህርትና ጥበብን ዕድልን ዝብል ትምህርቲ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምሳሌ 31 ብጣዕሚ ተሳሓቀን ጥቕስላ ናይ መሳኺን ጸሎት ያ ናይ ሓያላት ኣይኮነትን ኢየሱስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይሁን ቀደም ኣነ እንዳነባዕኹ ጽልያ ነይረ ቀደም ቅድሚ 25 ዓመት ኢየሱስ ጎይታይ ክብርና ጎይታይ ይሁን ኢየሱስ ጎይታይ አሜን ክብርና ኣምላኽ ይሁን አሜን ዶ ሰምዕ I think ረስዒ ኣለኹ መስለኒ 29 እንደ ከህብትሞ ከይክሕደካ 30 ያ ኢየሱስ ጎይታይ ዳን ቀሽር ከበለይ ሞ ኢየሱስ ጎይታይ እንታይ አትብል انت هابتيمه شوعته 37 ويتا بارخك انا خلت ነገር يزلمنك كسعلته موتي نعنا يتخلاني له كلت ነገር يزلمنك شعو صقيبه خيكحدك مو እግዚአብሔር من يخيبل ወይ ደኸስ ከይሰርቕ ሞ ስሙ አምላኸ ከይቀልልሲ ድኽነትን ሃብትን አይተሃበኒ ኢየሱስ ጎይታይ ግናኸ በተዘልየኒ እንገራ መግበኒ ከንቱነትን ሓሶትን አርሕቆለይ ጽቡት ብጸሎት ግን አሞንጎ ድኽነትን አሞንጎ ሃብትን ደው ክትብል አይትኽልኒ ኻ ወይ ዘር ሃብታም ክትኮን ኣለካ ወይ ካ ድኻ ክትኮን ያ አሎ ክልተ እግርኻ አሞንጎ ክትኮን አይትኽልኒ ኻ ምክንያቱ በቀደማይ ከነማሃር ከለና ድኽነትካ ከም ተሰለፈ ሰብአይ ተዓጢቁ ይመጸካ ኢልና ተዓጢቁ ዝመጽ ሰራዊት ኢልና ለጌዎን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ጊዜ አጋነንተ ከውጽ ከሎ ክንደይኹም ኢሎም ለጌዎን ኢና ኢልዎ ለጌዎን ማለት ሽዱሽተ አጋነንተ ማለት ድኽነት ብድሕሪው ሰራዊት ኣለዎ እንታይ ዝብል ምጉሩምራም ቂም ጽሊ ህልኽ ሕማም ጭንቀት ስትረስ ተስፋ መቁረጥ ጥሜት ድኽነት አመወዳቱ ሞት ቀትለካ ይመጽ ፈተና አጋንንት ዛስ ዋይ ናብ ትምህርት ያትየለው ካላይ ቆሮንቶስ 8:9 ጸጋ አምላኽ ትፈልጡ ይኹም ብድኽነት ከተብተሙስ ሃብታም ክነሱ መንተኻትኩም ታይገበረ ኢሰ ግሬስ ማለት ጸጋይ ማለት ዛስ ዋይ ንሰብ ሃብታማን ሰብ ሃብተ ዘለዎም ሰብ ጸጋ ኢልካ ትጽውዖም እንታይ ካትብሎም ሰብ ወርቅን ብሩርን ኢልካ ይጽውዖም ኒኻ ሰብ ጸጋዮም ዝብ ሰብ ጸጋ ነይሮም ማእኸሎም ናይ ወረጃ ዘራርባ ናይ ወረጃ ተሓሳስባ እዚኣቶም ሰብ ጸጋ ኢልካ ትጽውዖም ጸጋዩ ኢሰ ግሬስ ኢሰ ጊፍት ፍሮም ጋድ ማለት ክብረና አምላኽ ጸጋ ምዃኑ ክሳዕ ዘይተረዳእካ ንምንታይ ዕላማ መጻሎ ንምንታይ ዕላማ ክትጥቀመሉ ከም ዘለካ ኣይትፈልጥን ኢኻ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛስ ዋይ ለማዓንቲ ንመሃሮ ትምህርቲ መሰረታዊ ትምህርቲ ናይ ህይወትኩም ክኸውን ኣነ ክሳራ ይፈልጥ መክሰብ ይፈልጥ ቢዝነስ ይፈልጥ ንግዲ ይፈልጥ ነግሮኩም ኣለኹ ገንዘብ ይፈልጥ ብዘይ ገንዘብ ምዃን ነግሮኩም በቀደማይ ክሳዕ 2001 እንዲ እርሱዕሪ 2001 ብጣዕሚ ምስ ጎይታ ከቢድ ግዜ ዝወሰሉ ዝነበርኩ ግዜ وش منس كاب سدراي درجة بأمنته درجة تفلي نيره تري ونيش تري فاتني كتبت خنبر مغنياتو مولو نقول ساعة شوعة تشرشي أتو مش ساعة عتشو مش هديروت أب تشرشي أزوعل حدو ودخا أفتي زمهار له جيزي أفتي بزح سرح له زغل أب تشرشي قوعلتي لك ما نمسب أنا وقام خبدنا مالته جن قويت أفتي جيزي تنتاي بلنا نيرو أب كلمة خبي زغنا زمان مسألة وده جيزي مسا جيزي وسد بلنا نيرو تشرشي تعاطو نيرو شو نقول عشوة أتي مثل شعة مشيت يدوز 10 ساعات 10 ساعات نابتشرش نوعل نيرنا مولو معلت بايبل كنن مولو معلت تصوم تقولوا تنكنسلنا نوعل نيرنا أبتجي زيتي you know أبتشرش خلنا financial crisis زنبرنا خنقولكم هيكل
هذا معلت أيرسعني أمنة تمهرني الله بايزوين عي قوي تباركم هاليليا تشيرش زبهالو دافاير أمنة يميروني قوي تباركم thank you ويد بلال صبوق مسارات حزوم نايم قوي تباركم عفتك زيتي شو عتقرش تسأله شو عتقرش ما كم شو عتقرش يعني كم دليل صبري شو عتقرش قوي تا شو عتقرش بأمنة كم تسأل له ولا تسأل دونجي أخل تور حقين كم كايلمس نو تسألي أخت مسألة لا يلهم كم زنا حاجة أوبشنس أب أمنة جميركا قال مسألة تغيد كيم وصلكم عفتك زيتي بأمنة جميركا خص عموتي خاطرين تتمرت ناقوم ينيرو تقيم من نايغا بأمنة عند حرس اللي خا كتأمن لك كم تقبلك تأمن لك كون الكاي زمل تمرت ينيرو يسوس بويتا خمس سال وشو عطار شغل جميلة إنه وتابن دحرق لتورح فرغان حدا سب بويتا سي حبوا لنا جنزة بيلوسي عسرت حدا أرشي يبني دحرق لتورح فرغان إنه وتابن شو رئيسي كافت تشرش مولو معلت رهات سلتوعل مولو معلت خد اللي تشرشي خات حضر شاور قال لما لا يرد أكاني بجكا منفساوي قناعت كالا عين فلتنينا رئيسي سخي ترد أنسي كبالا شو جميل شعوري مالك بقى حقلنا الدبلاي كتصلوا عادول ينو كسع خندوري أقل قال له خلوه قال له تشعنا حموشن تشعن شدوشن تشعن شوعاتن تشعن شمونتن فرقي I was full time مولو جيزي إذا قال نيران نقول أفتخبير جيزي زاروك لنا كسع ناي ترانسبورت دسن بقفاها نيرو أنقولنا قدك بتنا قدك أنا نقرأكم الله أبيت أملاك كلها بسنة كتوارد تغليها شنق تغليها أبيت أملاك كلها إذا رواكم I have seen it in my life so إن ما هرز لنا تمرتي أنا practical أبي وتجت عم كوي نجروكم يا خبر داي قويتا إن ترى زملت أخل زملت ما كنا هيبنال يسوس قويتاي أمين دو سام بقى أجي جزيو كنك على سوينا نايزو ولو دوزي ناتنا جنريشن دما زخبده فتنانا فاينانس زخبده فتنانا فاينانس زخبده ناتنا ጭንቀት فاينانس زخبده خنسعرو زي قالنا كساب حجي ابزخت كاي عالم زق على سكا زلو فاينانس ساس واي كن فزع فاينانس كن حسب مصحف قدوس انتي بلنا املاك فقادو انتيو حسابو انتيو كما يرنا خنعوتلو كما يرنا خنمصو نمنتا علامه خنتكملو خنفلت لنا كن زارارب لنا كن مهار لنا يسوع كريستوس قويتاي كبرنا املاخيو املاخ بغيزيو لو امصيلنا لو نغركم الله كبيز هونه فاينانشال ريستوريشن نابيوتكم كلكبل يسوع كريستوس we have seen it كان ريو خالنا فنحنح كبل ريو لنا بز تشرش امين دوسام يسوع كريستوس قويتاي كبرنا قويتاي امين كبرنا قويتاي سو كل غيزي بزع فاينانس تمهار لك حدا سب حدا غيزي حنت تمرت تسمعني ربزع فاينانس اورا روبرت سولت ويمش أو أمريكا زر زنبر حجنا بقويتا غير الله أورا روبرت مالت أفريقيا بوانجل دبتها بعلى إسيان وانجل دبتها أورا روبرت يونيفرسيتي زعبي بيت مرتي أو أمريكا نايتيولوجي بيت مرتي زلوا بعد دكتور مايلس أو يوم تمايرو بعد كينت هاجن بعد بينهين أو أبوتاتومي أورا روبرتوس أمود أتا أجل قلت بزحت أجل قلت خيدمه أبغزهم مسارجة كم زي كموت قال ملاذ غرب ولا جزء كيدم أمود أتا حدث بيلو تسبخ خزارب كله أمود أتا أبي زمن هيوتك عزوز شجرك زجأنك أكان جر انتهي لهم حتيتهم مغنياتو خسع بزحات قطن وفتينا من كندي كورابشن أفتي أقل قلوتو أقات إيموي زامونهم سبات جنزبت عليهم أفتي أقل قلوت جنزب حزم ولا يتجرج تفيهم كبير زغنا كرايسس أقات إيموي أقل قلوتو أنا بأمرويسي كمو عينة كرايسس كنجرنا مسكرنا أنا تتقبل نايدو زسم بدني حدا قال تزاري بوله أب زمن هيوتي تزغبد فتنا فاينانشالي له so أنا نسخان كنك أبات رولو أين خلينا ألا أين أي كنك قافت أولنا أمين رسم ألا يترى يكون قويتا يسوع كريستوس عمسك لسعره إن إحنا دم عنصره جبنا أمين رسم كبرنا أملاخهم كبرنا قويتا يوم so لما أنت خلاص كفال كنا مهارنا أنا لما أنت تمرتنا أبابن عدلني الكأرس وصعف أبابن عدلن كبرنا أملاخهم أمين رسم مجمرتها بزعبات أباب كن الزاربية أباب مالت متحف قدوس كمرنا خلو تمايرنا نمش حدا خافتم ناي قويتا يسوع كريستوس رأي يوحنس حموشته
شدشن تشعتن عسرتن زلو اتجنشل شوعة قرني شوعة عين تلويلو زياتهم كان أبزلا مدرسة تلاخو شوعة منافستي يميلو زم شوعتنا إجزابير منافستي شوعة منفس كدوس مالتها يكون إلا درجع على عسرت قلنا ملا ساعة ما يرنانا شو مونت فيديو عسرت فيديو لنا مثلا تزيد حاجة أفتي the voice of glory دمت خبر زبل أواتهم ترخبوا تخليهم تتمرد بزعم منفس طبب زبل حدا خابتهم شوعتنا إجزابير منافستي طببي طبب دما قويتا يسوع كريستوس نابز عالم زخونه يكون ጸጋ زخونه يكون منفساዊ ውበታት አሞዳቱ ናብ ዓለም ክልቅዕ ከሎ መንፈስ ጥበብ ገይሩ ዝለቀ ዛስ ዋይ ኤፌሶን 1 ከይድና ኤፌሶን 1 ብዛዕባ ጥበብ ንሽተይ ክንዛረብሞ ብድሕሪው ናብቲ ናይ ለሙዓንት መልእኽቲ ዕድል ዝብልካ ክንሪና ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ክሰምዕ ኣለና ብሓንሳብ ኤፌሶን 1:10 ኤፌሶን 1:10 ኤፌሶን 1:10 ክንብበ ከምዚ ይብልና እግዚአብሔር ቃል كمتي بوز مدبو سمرتو نتير مسكر فقادو النافلت نتي ناي ملأ الزمانات مقابينتو اب سماي زولون ام مدر زولون اب كريستوس من تقلل سي بخلو طببن بخلو امرو نتصقو ابانا او حازو املاخ بكريستوس يسوس اب سماي دولو ام مدر زولو ناب كريستوس كتقللو اندحر كوينو بخلت دايمنشن صقو نا مدري زلقا بطببن بأمرو يسوس كريستوس قويتاي بخلو طببن بخلو امرو نتصقو انتاي قبر ابانا او حزو فلو ناي جريس ناي صقا اوفر فلو صقا اوفر فلو كخون دحر كوينو وحازو زغونه صقا زي قارص عينت صقا نا مدر خلق اندحر كوينو منفس طببن منفس امرون يدليناي مالت ذاس واي እግዚአብሔር كل ጊዜ ام مدري عبيت ነገር ከገብር እንደحر كوينو منفس طبب يزلك ወይካ እድል ይዝለቅ እድልን ጥበብን እድል ማለት የሴፍ ይብለና ግብራውራ ሸውዓተ ኣብ ቅድመ ንጉስ ግብጺ ጥበብን እድልን ረኸበ ብለና እዚ እድል ዝብሎ ኣብትና እንግሊሽ እንታይ ዝብሎ ፌቨር ማለት ድማ ኣብትና ኪንግ ጄምስ እንደሕሪኻዮ መጎሲ ኣብትና እንግሊሽ ኣብቲ ኪንግ ጄምስ ካሪስ ይብሎ ካሪስ ማለት ካ ግሬስ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ የሴፍ ጥበብን ጸጋን ይረኺቡ ጥበብ ጥራይ ኮነን ረኺቡ ጥበብ ነይሩ ወይ ካብ ቆልዑ ይፈልጥ ይመጻዩ ይፈልጥ ብምንታይ ከም ዝውድ እንታይ ዓይነት ቻሌንጅ ከም ዝመጣ ዘሎ ኣብ ቅድሚው ይፈልጥ እዩ ጸጋ ምስ ረኸበ ግን ናብ ምድር ተለኺቡ ጸጋ ምስ ረኸበ ኣብ ንጉስ ግብጺ ብሙሉ ናይ ግብጺ ሃብቲ ኣብ ታሕቲ የሴፍ ተዋሂቡ ንምንታይ እንድሕሪልና ጥበብን ጸጋን ባላንስ ኮይኑ ክሰርሕ ጀሚሩ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ብዙሕ ግዜ ኣብ ህይወትካ ዓበይቲ ዝኾነ ፕላንስ ክልወካ ኸሊ ጥበብ እንተዘይረኺብካ ሞጎስ እንተዘይረኺብካ opportunity ተዘይረኺብካ ዕድል ተዘይረኺብካ ግን ኣምታይ ሞ ኤክሰርሳይዝ ትገብር ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ሶ ጥበብን ዕድልን ብሓንሳብ እዮም ዝኸዱ ባሪ ለሙዓንተ ንመሃሮ ትምህርቲ ጥበብን ዕድል ጥበብ እንታይ ማለት እዩ ትርጉም ንጽሐፍ ቶም ጽሑፍ ዘሎ ኢየሱስ ጎይታ ጥበብ ማለት መለኮታዊ ሓይሊ ናይ ኣምላኽ ኮይኑ ንመለኮታዊ ናይ ኣምላኽ መደብን ዕላማን ኣዕሚቕኳ ከተስተብል ዘኽእለካ መለኮታዊ ሓይሊ ጥበብ ማለት እንታይ ማለት እዩ መለኮታዊ ሓይሊ ኮይኑ ናይ ኣምላኽ ኮይኑ ንመለኮታዊ ዝኾነ ዲቫይን ዝኾነ ናይ እግዚአብሔር ፕላን መለኮታዊ ዝኾነ ናይ እግዚአብሔር ስትራቴጂ ፐርፐዝ ኣዕሚቕኳ ከተስተብልን ዘኽእለካ መለኮታዊ ሓይሊ ካልኣይ ጥበብ ማለት ናይ ፍልጠት ምስትበሃልን ነቲ ዝተበሃልካዮ ድማ ክትቆጻጸሮ ዘኽእለካ መለኮታዊ ሓይሊ ፍልጠት ንፍልጠት ክትርዶ ሓደ ነገር ክትፈልጦ ንስፈለጥካዮ ድማ ፕራክቲካሊ ኣብ ምድሪ ክትቆጻጸሮ ዘኽእለካ ሓይሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ጥበብ ማለት ሳልሳይ ካልኦት ዘየስተብሃልዎ ከተስተውዕሎን ኣቀዲምካ ድማ ንዝመፀ ነገራት ከተስተብህል ዘኽእለካ ሓይሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን እዚ ጥበብ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጳውሎስ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ቀዳማይ ቆሮንጦስ 1:22 ክገልጾ ከሎ ክርስቶስ እቲ ጥበብ ኣምላኽን ሓይሊ ኣምላኽን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጥበብ ኣብ ዘለው ኩሉ ግዜ ሓይሊ ኣሎ ጥበበኛታት ኣብ ዘለው ሰባት ኩሉ ግዜ ሓይሊ ኣለዎ ጥበበኛታት ሰባት ሓያላት እዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሽግር ኣይሕዞምኒ ኩነታት ኣይሕዞምኒ ድኽነት ኣይሕዞምኒ ገለ ነገር ኣይሕዞምኒ ምክንያቱ ጥበብ መለኮታዊ ሓይሊ ንመለኮታዊ ዝኾነ ናይ እግዚአብሔር ዓላማን መደብን ኣቀዲምካ ከተስተብሎ ኣእምሮኻ ይዝኸፍተልካ ምስትውዓል ይዝኸፍተልካ ሽዑ ምስ ፈለጥካዮ ድማ ኣብ ምድሪ ከመይ ጌርካ ክትገብሮ ከም ዘለካ ስትራቴጂ ይዝበካ መንፈስ ምኽሪ ኢልና ተማሂርና ነርና መንፈስ ምኽሪኻ ነቲ ጥበብ ዝረኸብካዮ መለኮታዊ ዲቫይን ፕላን ይበካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ፍልጠት መንፈስ ፍልጠት ኢልና ተማሂርና ነርና ኩሉ ግዜ መንፈስ ቅዱስ ኣብ ሓደ ዘመን ገለ ነገር ክገብር እንድሕር ኮይኑ ኣባኻ ጥበብ ይዝህብ ዛስ ዋይ ያዕቆብ ሓደ ክዛረብ ከሎ ብዛዕባ መጽሓፍ ያዕቆብ መጽሓፍ ኢዮብ ኣይለኩም መጽሓፍ ያዕቆብ
نهابتاماتن ندخاتاتن ستحفت مصحفه الو هابتام اندحر كونكا خما غيركا ገንዘብካ خمت محاضر كن مصحف يعقوب تمهر دخا اندحر كونكا خما غيركا ختسخم زلكا مصحف يعقوب ام مبزحتو غيزه بزعبه حقي يزول لا بمولو اندحر ريقايتو تكست دعلي 80% بزعبه هابتن دخنتن تمهير دلو ان فاكت بزعبه انفستمنت خما انت زاري بلو نسخاتكم بار اب حدا حاجه اب تحت ختما نخي دمو ننقد نربح تبلو لهم فقد املاح انت تبلو بهيوت انت لينا ويتا خان تفقدو دو تبلو يبل زعبه انفستمنت كويد زار يسوس قويتاي يعقوب بار حدا نغير يميلو امله طبب حدا كو طبب انت غدلتو نتخيس تحفر بلقس زهب املاح يلومون حدا كو ገንዘብ ተሳነ ይበለን حدا كو ስራ አንተ ሳነ ይበለን ቀዳምነት ከመጠሰለው ጥበብ ከአምላክ ተረክቦ ጥበብ አምላክ ለህዝቡ ጥበብ ይዘብ ሰማያው ጥበብ አብክልተ ተخفل ያዕቆብ ከዛረብ ከሎ ያዕቆብ 3:16 ሰይጣናዊ ጥበብ አምላካዊ ጥበብ ዘአምላክ እስከነንብባ ያዕቆብ 3 ከይድና ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ክብርና አምላክ ይሁን ናይሎም አንተ ትምርትና ዲፕ ክናቱና ኢየሱስ ጎይታ 3:13 ያዕቆብ 3:13 አማ ገልኩም ሲ ለባምን መስተው አስተውዓለን መንዩ ጥበብ እንታይልና መስተውዓለን ያምሽ ለባምን አስተውዓለን መን ይለ መንዩ ንሱ በሰናይ አካይዱ ብለውሃ ጥበቡ ገሩ ግብሩ የሪ ጥበብ አብዘለዎ ናብ አክሽን ይወስደካ ግብር ናብ ግብር ይዘምጻካ እንታይ ይገብር ብለውሃ ጥበብ ገሩ ግብሩ እንታይ ይገብር የሪ ሹኸ መሪር ቅንን ሻራን አብልብሁም ካብ ዘህልወኩም ግና ንሐቂና ተጻረርኩም አይትመኩዑን አይተሐሱን አብትቅንን ሻራን ዘለው አው መፍራስ ስርዓትን ኩሉ እኩ ይግብርን አለሙ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊት ያንበር ካብ ላዕለ ተወርዳ አይኮነት ጥበብ ማለት ተንኮል ጥበብ حاسوت طببي سرق طببي بيزنس كا خعوتلكا اغلغلوت كا خعوتلكا حدار كا خعوتلكا ناي كالو سبات كتفرس كلها سيطان طببي كو خطربح تغليغا جن سيطاناو طببي خا تقم زلها مان يسوع كريستوس غويتا ها غلغله سبات تسوع مش نسمعنا ها نامنت بيزنس شير نيركاسي غنزب مسحده قمد نيرست غنزب حيزو طف طي تطلب شعب كالا خيدس بوت بوندي زله هابتي مبلغا بمنتاي هابتي سيطاناو زغونه طبب املاح باري هون بالنقل منጭ ናይተ ሀብቲ ሰይጣናው ጥበብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተረድዩን ሎ ክብርና አምላክ ሽዑ እንታይሉ ታናይል አለ ጥበብ ግና ቀድም ንጽህትያ ዳሃር ሰላማዊትያ ልምትያ ሰማዓ ምሕረትን ጽቡቅ ፍረን ዝመልአ ብዘይ ዝሬትን ብዘይ ግብዝናንያ ነቶም ሰላም ዝገብሩን ትፍረ ጽድቅ በሰላም ይዝሩኦም ይል ባርክልታ አይነት ጥበብ ይደለ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላክ እታና ይላል ጥበብ ታያ ሰላማዊትያ ለምትያ ጽቡቅ ፍረ ዝመልአ ባር ቢዝነስ ካ ጽቡቅ ፍረ ዘለዎ ቢዝነስ ተዘይ ኮይኑሲ ናይ ሰማይ ጥበብ አይኮን ካንተ አይ ዘለጋ ማለት ዛስ ዋይ ኩሉ ጊዜ ገንዘብ አቦኻ ኢየሱስ ጎይታ አቦኻ ክሳዕ ወደ 18 ዓመት ክሳዕ ዘአምነካ ክሳዕ ሰባይ ኮንካ ተዓም ክሳዕ ወደ 10 አብስ ኤርትራ ክሳዕ ወደ 30 ወደ 40 ኮንካ ሆነ ያምሉኻን እንዴም ወይታ ምሕረትክ አፋቅ ይደለክ ወላ ድርባ ወንጋ ኤርትራውን አምኑኻን እንዴም አለና ሽግር ትረዱን ሎክ አቦኻ በቆልዓ ከለኻ ባባ ገንዘብ ሒዘልካ መጽ ይበሎ ቦዝ ወደይ ገንዘብ አምጽኻለይ ዋው ቴንክ ዩ አምላኽ መስገና ይብለካኒ ካባይ አምጽኻ ይደለክ አከደግ ካባይ አምጽኻ ምንጭ ናይተ ተምጾ ዘለኻ እንታይ سرقات كون سلتخل سرقاي تمصوني خفلتك سرقاي هم زي تمص قول عندها كابي امصخه زاسواي كل غيزه منጭ ናይ ዝኾነ ይኹን ሃብትኻ ቀድሚ በሃብት መሕሳብካ ቀድሚ ፋይናንሻል ብሌሲን መሕሳብካ ወይ ፋይናንሻል ሪስቶሬሽን መሕሳብካ ብምንታይ አይነት ጥበብ ይንምርሕ ኣለኹ ብምንታይ አይነት ጥበብ ይኸይድ ኣለኹ ልካ ተሓስብ ኣለካ እቲ ትሒስካዮ ዘለኻ ስትራቴጂ መለኮታዊ ዝኾነ ናይ ኣምላኽ ጥበብ ዲው ወላ ምድራዊ ጥበብ ኢኻ ሒስካ ዘለኻ ያብት ነው زاسوا يعقوب 4 خزارب كله تلمونيهم بخفو تمنيتن كزروون سلازخونكم اي تقبلونيهم يلو بتمنيت سغاهم ديهم تلمون دلهم سلاز اي تقبلونيهم كل جيزم فاينانشال ريستوريشن فاينانساو محداس كنحسب كلنا قدامنت كنحسب زلنا طببيو طبب مخنياتو ملكوتاو زغونه ناي اغزيابير استراتيجي يزبك زاسوا ايوب بخلو ناي ايوب نمار سلازلنا ايوب بخل عينت
ፈተና ክሓልፍ ከሎ እስኪ ኢዮብ 28 ክንከይድና ግዜ ዶንጊኹም ኢኹም ግዜ ክወስድ የለኩም ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ኢዮብ 28 ክንከይድና ርግእ ኢልና ክንመሃሮ ስለ ዘለና ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ኢዮብ 28 ሓሙሽተ ኢዮብ 28 ሓሙሽተ ከምዚ ይብል ካብ ምድሪ እንጌራ ዝወፅእ معموق أجنا كم بحوي جمتل أتي آمانا نايسفيرو السفرايو دخوم ورك خابا يركب نتا مجدت يا نفار زبلا يفلتان عين نسرون أي رآياتان أتوم عبيات أراويت أيرقصوانيم عم بساوني حلفان سب نيدو نابمني بلاد يزرقحان نخران كابسورو يجمتلو أوشت أخاوح نقالات يندل عينو أو خبر زبلا تري لما قد مايات كينت أب يعبسو نسور نجرنا برهان يوصو جناخت أبب أبيا اتركب مستوعلك أبي يبوتا يسوس قويتاي شعو نغتل واقع زفلت يلبون أرى أمدر هيوان وكاي تركبن معمق نساء أباي يلان يبلون بحرون مساء يلان يبل بصوري ورك وكاي تعدقن برور واقع يمزنني بورك أوفير بخبر عنكن سفيروسن أي تمزننا وركن مرت أنا يمسلون نقحا وركون أي تلوتنا بزعبا عناق كريستالوكا أي زر مترايت بس كابلول زبلتيو يسوس كريستوس قويتاي كبرنا أملاغ زاسواي سولومون يوب أموداتو يوب نتبب رخيبوا نتبب متايلن يدوا نجزي أبير مفرح نتبب مجمرة كل جزء ملكوته وزغنا نتبب مس منفسه وينا جزي أبير هيوت كونكت زغنا كبرنا أملاغ بزي منفسه وملكوته وزغنا نتبب عم مدري كاب أملاخ زغنت فرز اللوا سلام زلوا محرز زلوا لمت زغنت أبو فرز زلوا تبب عم مدري عايت قلتنا عم مدري يوغا أقل قلوت كا بيزنس كا everything restoration زلوا تعوي زغنة فاينانس سماي زقبوله فاينانس كما تسأل كان دعر كوينو مجمري خاب سماي زمت تبب كتقبل على كاسا تزاي كونا جنزب كحيس كاتفا خاتبر أبو هاي قبل كان سبقت الكاتم تتغلى سبع عميز كاتم تتغلى نبيت أملاخ ألو ونفس درا كاتم تتغلى أبوها خابي أمتي خايز بلك من شو انتهيدوا لك سمايك أخومي أبون ديك زيابير نعنا أكيد يكونكم أملاخ مبار كل جزيب زعبا فاينانس كنا حسب كلنا قدم خلو قدام النت كنا بوز قبعنا عب سماي زولون عم مدري زولون ناب كريستوس كتغلل اندحر كوينة علامة زاس واي منفس بطببن آمرون صقو أبانا وحزو زبل قدام النت كتبوز قبعنا أبي وطنا طبب قدم زغون يكون فاينانشال ريستوريشن منفس طبب زلكا يسوس قويتاي أمين دسامة نمسكرنا أنك نمسكرنا أنك نتوه ده مسكرنا حدا ما عالتي بزخونة فاينانشال فتنا نيرني ماكينة غانيراتنا تا ماكينة غولف جيرمان ماكينة فولتون أبس مرة غولف أشياء أني أعدقانين أشياء أني كان نجرمن علاقة سبيرناتن كبر سلو زخونة أعدقانين تحر قويتا داخل كخلوه نتا ماكينة زخونة ملكتي بأنمو أنا يعدقانا تا ماكينة غزا زي تا ماكينة إليهم بك زي عايز غزا إليهم يسوس قويتاي كوفي لي أني راب حدا غزا أي تكمل لأني رتوانا جرمن كتغزا قلبلن زي أختر بحنا إليهم تري وايهم إليهم ينو تابل نعفات غيروا يغيروا ب140 شح غزينا تا ماكينة ترجع عمت قال لهم زورنا يا كشت أخم زلني تزاري بالنبوت معناته فاينانس يدلي الناس لازم نبرن زخونه قداي ماكينة هاشتا إلن أوكي لا نبع عدا قوريديا قدامي معلت عدا قوريديا خالي معلتي جزاء متيو كندي لنا خلتان سوسان لي خلتان 40 حج خوس دالنا سد إلي معناته شتا إلنيو يسوس قويتاي بخلتا 100 شح كسيب الله معناته 140 جزء اسكلتان 4 شيء تذكرنا تكوننا إلي ينو تابل جزيوا كلتان 40 شكي شع شك صحيفي بني ودينا مسو دحر ورحن فرقان كل تورحي بمولو ناي ماكينه عداغانا ايرترا افرق غودي اورحن فرقان كل تورحي زاده كنا تا ماكينه كلتان 40 جزء واس واقع 140 تمليسه هنا عداغا غودي لهم انقاشت كايلهم انا بكم بزح مسكرنات زلنا بايزو نبي حكي زاره كنا مسكرنا دالنا فاينانس بتاع مسكرنا
لعلم مانم نقرأكم الله طببي أنا نسى فاينانس كأتو خلو مجمرة ملكوتاو زغونة الله وديلي زعوز عز صباح نقول نبي خير الله سيفلت لي جنزب أيقونان عجب زعبا جنزب أيقونان appreciating قبل مسألة زلنا قدامنا كمت زجبوا ملكوتاو طببي أتا ملكوتاو طببي من تهلوا سماعة صبوا فرز اللواء محرز ملاء سلام الله حنسا مش هو كده اللو جنزب كحكات متسخله هلو يسوع كريستوس قويتاي باي ذا واي انا بزح مسكرነት ይዘለኒ ናይ ሰባት ወላ ናይ ሰባት ገለገለ ሰባት ስድሮ ደቆም ሰዱሎም ገንዘብ ለሕዋቶም ሰዱሎም ትካል ገብሮም ይታ ተባልካስ ድሕሪ ቁሩ ግዜ ተኣሲሩ እንድትባል ትገንዘብ ስብ ከምዝን ዝመፀ ጉዳይ ነይሩ ትባል بميدا سدد يزاربل كل جزء منقص أملاح نجنزب أيكون قدام نزب نتبع بيتو قدام نزب that's why إيوب restoration كم تزاري كتسدليو كبرابر دليو كنكح دليو سيطان وسيد دليو سيطان يعني وين لعني بليون انقلملن investment زنبرو بمولو تكالاتون دا عند ماكينة عند موقع زيالنا ينامش 3 شح جمال مالتكو 3 شح عيسوزي لنا ين 3 شح مشح أدق مالتكو قليل نجار يكونه شح انتهينا والله بيوايدو دان والله نايلومي مقعاز نشتنا جزا حكينا نبويتا بمتاي دم سدي دملو أدقن ديو غيرو متسي بويتا transportation يتكمل نيرب سو عبتك زيتي أدقرتها من عند عرقون كاخت كاريخا ويكا خرايك تاخد كفلي خا مالت ناي transportation ما قدي نيرو إيوب زغلو بيزنسو خعن خلو زغلو تكالات خعن خلو زغلو بيزنسو خفرس كله restoration كم تدلي كتسدلي خدس دليو جنزب يبولون ما بقاسي بinvestment يبولون عقم يبولون سلازي نتمب عبي بوتايلو تمب دليو مخنياتو بطبب كم زوم صفلت that's why يعقوب زعبا طبب دزارب زل سمياو طببن مدراوي طببن يلا سو كل غزي كم كريستيانس داغم كم تولدنا سبات نحنا بمنتي عينت طببنا مالالس علينا قدامነት نرسنا نحسب زغبانا طبب اب طبب املاح ديد الله بيزنسي طبب املاح زلو ودي ملكوتاو زغونه ناي اغزيابير متتتاو زلو ودي طبب انت عرق ودي الكاخ زغرم ነገር بورقي تعدغانيخا ببروراي تعدغانيخا بجفتي خاطرها بنصايات مص يسوع كريستوس غويتاي اتامين دوسم حدكوا طبب انت غدلوتوسي كيس عفره تاي مالتي عشايخا لباميخا حفتاميخا دخايخا برد قلعيخا عبيخا كيبله طبب يلمن يلو مصحف قدس امين دوسم يسوع كريستوس غويتاي كبرن غويتايو ذاس واي حجنا بيسيف كن كيدينا طبب بمبار وصاني يسيف نا يسيف ستوري سبيشال ابز تشيرش فيمس مغنياتو انا يسيف بطعمي الفوتو بطعمي زمار طراي كونكن غويتانا عي بزح غزي بزعبا يسيف دخمنا يسيف يوصل بزح غزي خزاره بنس لزراخو يسوع كريستوس غويتاي اب 2010 دا تصلخو خلخو غويتا حدن ነገር ተዛሪበኒ ናይ አመንቲ ናይ ነጋዶ ሚኒስትሪ ጀምር ይልኒ ኣብ ኤርትራ خلنا ቅድሚ 15 يسوع كريستوس غويتاي شعو انا ولا غويتا انت يلني صباحيتا غير ያለሁ ማለት ولا انت زربايل قومي يلم يد دحر نتعركي كلا يزنبر انت غويتا خمس يلن دلهم ليت እንዳጸለሁ خلخو سي ني امنت ናይ ነጋዶ ማህበር ሕብረ ሚኒስትሪ ክንጅምር ኣለና ይለት ኣብ ልበይ ዝሃበኒ ጎይታ ካ ይነግሮ ጥበብ ይለ ናይ ዮሴፍ عبارات ሰዊትን ስቡሓ ሰዊትን ብሎ لوك حدا ነገር ክነግረኩም ኣብ ናትና ወለዶ ኣብ ህዝቢ ኤርትራ ራእይዎ ይኹም ካብ ስራሕ ዘለዎ ስራሕ ደይብሉ ይድበዝሕ ካብ ገንዘብ ዘለዎ ገንዘብ ደይብሉ ይድበዝሕ ሃሎ ክነግረኩም ንሽተይ መጽናዕቲ ዝገበርኮ ንዓመት ኤርትራዊ ስድሩ ንምሕጋዝ ከባቢ 1 ቢልዮን ዶላር ረሚታንስ ይሰድድ ገንዘብ ኣብ ሙሉ ዓለም نعمت 1 بليون دولار يبلكم دلو زناتنا جنريشن حجي يزاربكم دلو رايت ناو زاربكم نمهرو زلنا تمرتي نزاربو زلنا ارستي افت زخفه نايز ولود سيزن كوينا نزارب زلنا ريستوريشن مخنياتو ملس تخبرينا نمار زلنا امين دوسام اي موداتو علامانا انتايو نتغلوري بعد في ملاسي بعد في تملسس كبل እግዚአብሔር كان يوم مركوب بعد في ملسولو نيزب كافت زنبرو عبليصو ملسولو يزبل امين دوسام سو واي اوف ريستوريشن ان حسب زلنا ابزي زي مبزعته 9% بمولو من زي ايثيوبيا زلو رايو بحجز ناي ገንዘብ ይዝነብር ናይ ስድራ ይዝነብር he doesn't work አይሰራኒ ንምንታይ አባይታ አድል ከሊዎ ስለዚህ አባይታ የሴፍ ካሆሙ ተሻይቱ
عوشتو طبب الله عوشتو فيشن الله عوشتو رأي الله عبايتا جن بيت بوتيفارياتو عواتكم سوقيكم عواتكم شيطان هو هلو opportunity سينو يغير بيت بوتيفارياتو نسر بيت يدربه أفتو نسر بيت هذا كيد نسخة حزو أبزخدو خيرو روسي زغول أبزخدو خيرو أموني زغول نمنتاي أبزخدو خيرو زيابير ينقصون يرتلنا طبب هنوس نتاي يفلت كبيت زماني متصخم زلو يفلت طبب أملاخ نيرو أبزخدو زبلة طبب ترايزبل طبب بيت بوتيفارياتو طبب يشيط طبب اسر بيت يدربيو طبب يسوس قويتاي أملاخ زابون يسيف نتايو حلمنا يموت رقم طبب يسوس كريستوس قويتاي ورقا يدليو غنزبا يدلي خام منفس أملاخ كبا أملاخ زمتي يسقف هاليلويا يسوس كريستوس قويتاي يسيف اندحر حلم فتح لك كم تزحي حلم تفتح لك قوم يخاتخون كل تسبات مصيمون يرن كبيت نغوس اسلاف السيفن ميسن اسلاف انجراز قرب نتعدى تايلو نتعدى خسقليخا نتعدى نابوتخ تملسيخا ابسر بيت كونكم الو مش منستر داكم الله مش تحدى نايندا مس منستري تحدى نايندا انجرا منستري نتحدى سقلو نتحدى كتموتي خايلو دعره غلط عمد كا شعو نغوس فرعون حلم حليمو حلم زعلمون تايم شوعات عبارات سويت متين شوعات سبوح سويت نيرن او ربا نيرن صبقات كصبقه معدي بدحري كن شوعات كفوا زغنا كبت متين كا وحطن بلك منم كاي مسلنن يلا ولا بلعن انسي لوط يغبرانه انت نغرك نغركم اذا خلت شحن تشعتن غويتا زمهارنه تمرتي زي اب سدراي تطقمولي يعني اباي تطقمولي صريح لينا كل جزء نسب بحاجز كتنبرو أي تقولونه كما يجرو طبب أملاخ رخيبو نقول جزء زعرف له ما قد تزمير كايو ما نمسب كابدغنا تايتو تصونيها يكان هيلب يوم نقرب جزء تحجزو تخليها نامنت حوات يسيف انتاي غورنيرو اب غبصي ها طميت متي مش قدامي عمت طميت متي قدامي عمت مسمطو اخلصينا مخنياتو زقمطو اخلي بلما ايفولتو يمتا يوم انت عينا سيزن مصالو ايفولتني بيسيفك انت يكبر نيرو بتزمنه صقيب نغوس مغير وي اخل عقمت اخل دبال عقب يلو يسوس كريستوس غويتاي بدحري وحواتو متيم يعقوب حدا نغير يلوم انت يكم تاكيبكم نحد حدكم تطامتو انجرا ابز بيت زيلن انجرا اب غبطي زلو يلو يسوس غويتاي انجرا بيت املاخ يلنا بيت املاخ طوي زلو كلام عالتنا مارو ناس داهم نحرركم تطاموت لهم اب غبصي زلو انجرا اب غبص خيدم يسيف كالاليوم اخلن ገንዘብን ሂቡ ሰሪዶም አገደ ንመና ረኪብ አረኪሶም خيدم ንስሞን بواغا حوم እንጀራን ገንዘብን ይዞም ከደም كل ጊዜ እትበልዑ ዘለኻ እንጀራ somebody is paying the price ማሐደሰብ ዋጋ ከፍለሉ ንሓደሰብ እድል ንሓደሰብ ጉልበት ንሓደሰብ ራጽ ንሓደሰብ ድኻም ውጽኢት አሎ ገንዘብ ትርጉሙ ተማሂርና ኢና አገደኩም ገንዘብ ማለት ሓደራ ኢልና ኢና አምላኽ ምክንያቱ አምላኽ ኦክሲጅን ክምንጥለካይ ፀሐይ ክምንጥለካይ ማይ ክምንጥለካይ መሬት ናቱያ ክፈል ክብለካይ ዳር ገንዘብ አይ ክትብል ጀሚርካ ወርቅም ብሩን ካበይድ ወጽ نقولاتهم مو ناي كلهم انترس غويتان تزعتهم نيرو نقولن هاجرات بانكراب سماتهم نيرو يسوس غويتاي somebody is pain يحواتني يسيف مبار اغلن ገንዘብን ሒዘም ክኸዱ ከለው ንስሞና ጽንሕዎ ኢሎ ስሞና ኣብቲ እስር ቤት ኮፍል ደለ ታሲር ይደ يسوس غويتاي بدحريو ንሱ ክፍታሕ እንድሕር ኮይኑ ነትንሽ ይሕስኩም መምጽ ኢሎ كل ጊዜ قال نجر عصب عند حد اللي somebody is paying the price هذا سوى جا يخفل الله مالك انت يوم زولو قال سباتنا يعمل سبات عم علم زلو بملو عبيت لو تزمت مسواتنا سباتي نعملت ليش متصبوا ليش تتعلم زي توماس إديسون أكيد توماس إديسون he dedicated his life ملو عدمي ونزلش نخركب عدمي ملو وفيه اللي تشخول لعكلوس أجانن تيم دولار يرام إذا بخوفه منفسيو زلوا دولار يقولون يرام أفتح جزء تقاموا يم يرام زل عجل السخاء اللي تشنور مال كون كاتري الله somebody is paying the price بدحريو يخدو سبات يدفو يخدو سبات ركس زي أمريكا نيسف مبل خلاء جزء ورك جنزبن خلنا حزام مسمته نبيني هم حزام ما تيمش ها
شو روسي قال يتصلوا هكذا يكون بدحريو انتهي لهم يوسف سمعني لهم بحجي شدوش عامت بحجي حموش عامت طميت الله يلوم اي تقولون يهم يلوم سلازي كاب قصالي اخلن ገንዘብን እንደሐስኩም ተማላለሱ አነ ነቦይ ሐስኩም መመጹ አም ምድር ጎሼን ከቶኩም ይለው ጎሼን ማለት አደ ጊዜ ተማየርና ነው ጎሼን ማለት ላንድ ኦፍ ኮምፎርት ኤንድ ፕሌንት ማለት ኮምፎርት ዝሆነ ቦታን አፕሌንት ዝሆነ ዝበዝሐልካ ዝፈሬልካ አይነት መህይወት ተዘያቲኻ ኩሉ ጊዜ ከተማላለስ ይኻ ኩሉ ጊዜ ነገረኩም አለው አይነ ማያት ዝብል ዝመጽደሎ ኢንቨስትመንት ዝብል ክንሪና ኩሉ ጊዜ አይነ ማይ እንተ ዘይረኺብካ ፈልፋል ማይ ኩሉ ጊዜ ኸድክመካ مناتو وانا نتابون باقا عطواي hello he will control his life كل جزء نحن خنحسبو زقبأنا من ملكوته وزخونة طبب يسيف كدكموكم يلوم كبي زمن يزمت ذلو عيد غلون يغم يلوم سلازي عم مدر قوشن كاتوكم نقص قبص مسمت ما عب قوشن كاتوهم يلوم عبت الزبالة مدر ناي قبص يتيوم نمنتاي كفريق بزعو that's why 7 نفسات كوين مزاتو هو 2.5 مليون كتنا تحمش مليون كاب قبص وزع برتوعيز بلنا سسوني بلنا فري بلنا يسوع كريستوس قويتاي كل جزء سميعه زغونة طبب نبار زغونة فتح كتحسبي زدلك جزياوي يكون أنت تطمن كورنا أملاك يسوع كريستوس قويتاي كل جزء ملكوته زغونة طبب مش عاطرة يتحسب كم تحسب هاي قبل كان مبزحته جزء السرقي عمزة سسعة زرقة مش عاطرة إذا حسبوا سبات يمزلكم مها صباح نقول نسخاهم تدليهم ونا يفلتنيهم وين نسخاهم نسخاون نسوم كم زند لي خايت يفلتنيها كل جزء عمز أسرقي ويقتلت قلمنا حتى زغونة تحسب زلهم سبات يمزقات أباب زلهم سبات كن عن وحم يمزريو ببلان يمزغدو مسعيهم كبي زغونة بلان اللهم عن وحم يمزري أباب نتي مسعيها خاتستبلي زقبرك يسوع كريستوس قويتاي كبرنا أملاخهم يسوع كريستوس قويتاي مغنياتو أتي أنت يا إلنا مدراويت سسعة عمتا كله خفو زلوا مدراوي طببه سقاو سبكا كابزا فنچون العلق حسب هيكل منفساو سبكن بمنفسو يزر مغنياتو بطبب تماليو امين دو سم يسيفنا 400 بلان عمت نيرو ذاس واي ناب ግብጽ خاتو خلو كتوصيهم كابزي عصميكا خايتو غدفو يلو هاي اتا يسوس غويتاي انتي لوم يسيف اي ام بريج لوم انا نايز ولودزي دلدل كساغروكم منبريكم ايكونا نابزيلو كبرنا املاخهم امين دو سمع يسوع كريستوس قويتاي كل جزء ختحسب زقباكا خما يركا متايخا نبار زغونه فوسي نبار زغونه محداس يمصي ذاس واي مبزعته جزء بغمو ترغبه هبتي بغمو يطفئ لنا مصحف قدس يسوع قويتاي يبرنا املاخهم صحف هبت زمص نتا اوشت خازلو طبب نام مدري نخجلص يزمص الكا صحف هبت زمص هابتي نت أوش تخازلو باري أوش تخازلو فيجن أوش تخازلو حسب أوش تخازلو مني خانسخة هابت مسمت أي خات فلت نسخة هابت زمت نت أوش تخازلو ملكوت أوز هون بلان نخجل زمت نايك زيابير هابتي سو أوش تخا أنت عينت أبب أنت عينت حسب أنت عينت رأي أنت عينت من نتحس كات غير الله جنزم مسرخة بكي خات فلت نسخة يسوع قويتاي زاس واي يسيف أبلبو انتاي نيرو نحوات خبصح حساب نيروي ريوني تفيجن 10 تخلت مش اندات نبره انداتهم انداتي سغدا لاي مخنياتو نمودو ግብጽ ላይ ኮነ نمولا ዓለም ዘስግድ ናይ ጥሜት ዘመን መፈተና ይመጽ ነይሩ የሴፍ ኩሉ ጊዜ በጥበብ ይዳለው ነይሩ ይሰርሕ ነይሩ አብርሱ አባሪያቱ ይሰርሕ ክዳኑ ሸይጥኒው ሰይጥ ፖቲፋር ተፈትኖ አይዛናጋኒው አብዝኸደ ምክንያቱ ትሕቶ ናይ ወለዱ ሕቶይ ሀብትን ድኽነትና ይወለዱ ሕቶይ ኢየሱስ ጎይታይ ሀብትን ታይለኩም ነታውሽ ተኻዘሎ ጥበብ ና ምድር ዝገልጽ ናይ እግዚአብሔር መሳሪያ ኢየሱስ ጎይታይ እስኪ ሉቃስ 15 ከይድና ባይዘው ሉቃስ ገዛኸትኩም ለማዓንተ ተተንበቦ ደስ መበለነ ኢየሱስ ጎይታይ ካብ ሉቃስ ብዙሕ ብዛዕባ ገንዘብ ክትማርዮ ነጊሮኩም ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ሓደ ስሊሲት ናይ ትምርቱ ፋይናንስ እዩ ብዛዕባ ገንዘብ ይምይር ሉቃስ 15 مبزعته جزء بزعبة زطفو ودي كم منفسوا علم زطفئ نمهر لما عنت خبخاله مجدخه نشتكي نزارب والله يسوس قويتاي لوقاس 15 حدا سباي كلت وداتني رموت حدا نشيت حدا عبي اوكي كبرنا املاك يون يسوس كريستوس قويتاي امين سمع ገንዘብ እነግረኩም አለው ሰብ ገንዘብ መስሐዘ ናይ በሐቅ መንነቱ በቃ ቀዲ ለጋስ
فقار ديو أي فقارن تعبيتني ديو تحوت جنزة مصر خبيل فلت أوش زلوا أملاك أو طبب ديو مدراو طبب شو يخو قلت أود جمر سو كل جزء بطبب أملاك دي خاتم الرح زلخا بمدراو طبب خات خيد لخا يهبتو أسكيرسا كبرنا قويتايون يسوس قويتاي لوكاس عسرت حموشة عسرت حدا بلد ما أنا حدا سبعي كل تدك نبروه تنشتخا نبو أبوي كابز تريت زي زبز حني قده هابني بلو انتي هابني لو ورشا هابني ولد ندي صبغ نجار الله يسوس قويتاي نايبو ناتو مهانو فلتي أبوي زبز حنا هابني لو شعوخه ناتو جنزبوها مقلم جنزب يدبل دلبزي نجنزب تاجرهم مقيلوا هيبوا ودون دي هابن بدو ودلو رستيو زغباني انا ولدك هابن بلله هيبوا دحر حيدت معالتها اتنشتو ودي زلو كل اكيبو ناب كال روح هاجر كده ابو دما نتطريتو بقلتن ابدان زرو زلو زبله مسوده ابت هاجر برتو عطميت مص تري والله امانغو يسيفن امانغو زودزن يسيف حواتو بزيد ليت يوم شيطوما كبالاشو زغبا بقى نابكفو ነገር ከኸይ ዝግባ ከንጸርጽ ዝግባ حريقو سي زيناتو هيوت ከዝግባ يسيف نيرو ابزغن ابو يزفانو زلو ابو هبتامي ابو خميجر غزعات كم زعز كميجر خمزه محدر هبتام ابو يزلو دفلت قلعي ابزي يسيف تعمص سبي يسيف تشط سبي يسيف رؤسو زشط سبي خ ابزغ انتي بلالو نتزرخبو عدم بقلتن ابدانن زرو شو انتي متي طميت زلوا زبله مسوده يا خمسيو ابت هاجر برتوع طميت كونه نسخه خص انجمره كيدو مس حدا خب دقت هاجرتي توعى على نسخه حسماتات كغاسي نام مدرو سددو ابتي كابت حسماتات زغلبو قارفا كبدو خملك حرري بل نبره زهبو غنا حدا كو يرخبل شعونا بلبو تمليس بل انجرا استرفم غزات ابوي كنديم انا غنا ابز بطميت موت الله تنسيدنا ابوي كخيدمو ابوين سماين ابقدمي خان حتيات غبركو دقيم دق ودخا خبالا بقنيمو كاب حدا غزاتكا غبرني كبلو ميل نابلبو تملس يسوس غويتاي صقا انديمو هابت انتايلنا ابو روحو مسرا انتايلو انا خندي عامتا دصعار كالو غنزبي وسيدكا يا خا ملسني لود اتفيخا يا خا خسيركا يا خا ابلاشخا خا لود زودي طفي نيرو ترخيبو زودي مويت نيرو ترخيبو كدان قيرلوጫማ ግበረلو ቀለበት ግበረلو ጥበብ ملكوتاو زخنا خداني زخدنكا بخيدان كم تملالس يزغبركا ملكوتاوጫማ ድማ يلبسكاي ناي وانجلاሳ إيسا غريس صقاي ملكوتاو زخنا نا እግዚአብሔር ጥበብ نا بيت ابوخا كبر سراح كم تسرح كم غزو زيكونكا وراسي يزغبركا ازكو امرو دخنت انتا جيرو كم باريا مس حسماتا سريعو طمات مسمته دخنت مسمته ابيدو زنبرو ነገር ከተቀሞለ ካለ ምክንያቱ አብልቡ خفو حساب نيرو ማለት ገንዘብ ዝደለ ዝነበረሲ ዝምነዮ ትምኒት ነይሩ خعبد دلاي خسر خبلع كسته خزمو فقدا منزراتات كخيد فقدا ديسكوتات كخيد يوز حسب نيرو አብልቡ خفو ትምኒት ነይሩ ገንዘብ ምስረኸበ ፈጽሞ ገንዘብ አብልቡኻ ዘሎ حساب ይዘፈጽመክ ኢየሱስ ጎይታይ اب غزو صبو مغب زيركب زنبره بقلعو قدم قلعه ገንዘብ كجمر مسمص اب عبيت ريستورانت طعم مغب يدبلع حنا يزفديو مخنياتو دليت لبو خب قدم زنصرصر زنبره نسينير يسوس غويتاي عباي ناي نفازريا اديو مس عبيت مسانا يتقمط نيراب غزانا شعون تايلات نحدا معلتي هنا كديلات هي اديله ما تخلى غيلاتنا كريمله تمال علينا حراي مالال كيله كريمله حزلا مصه نمنتاي كريمله دا الياس قدم ودي هنا كودي كاب عدخن مصخن لايلاتنا ناب كتما اسمران مصخلنا كريمله يزوملنا دمو صنيرو ابو امرا تصبو ነገር ናይ ቆልዓ አخላ ትምነዩ ዝነበረት ትጽበዩ ዝነበረት كريمله ይነር كل ጊዜ ኣብ ልብኻ ደሎ ይኻ ትገብር سخاكو حجيكو انا ገንዘብ ተዘለون ንቸርች ማሐገስኩ መሬት መገዛ አخላ ማኪና መገዛ አخላ ንቸርች ትብል ትህሉ ይኻ حقኛ ህይወትካ ግን ገንዘብ መስረኸብካ ይኻ ትፈልጥ ዛስ ዋይ ኣብ ቸርች ብዛዕባ ፋይናንስ ክንመሃር ዝግባአና ንምንታይ ዕላማ ገንዘብ ዝመጽእ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዛስ ዋይ መብዛሕትኡ ሰብ ትጽለሉ ጸለለ ይብለካ ትጽለሉ ገለ ኦፖርቹኒቲ ዛ ቢዝነስ ክሰልጠን ጸለለ ኮም ድብሉ ሰባት ብዛሕት ይፈልጣን
زيات راي كسلت الله يصليهم تلم سبل كلمك دحر 5 عمت قال يا ترخبوا وأنت تحدى جيزة خم ديل كان نزنبرك بروبوزال سليت كاس سليت أنني خمس هنا أبيد آخيدو قبل بوم كلمة ده جنزب كل جيزة قبل بخازو الله حسب يدفع سماك يقل سكاي كيف تخاخات قلت قمع ديخا هفتام ديخا لقاس ديخا لوه ديخا سب ديخا تخبر أملاخ ديخا تخبر مترغب كيخات فلت هلو زمان سيتري والله نبوي زلنا خلو هبتي مقالني رستي مقالني لو جنزب مسعزة كعبد كزورو كم صلوا التغيروا ماله زي وداي مسيلوا مغنيات يسعرلن أما تأتوا يفلتون دي وداي مسلكها جنزب يسوس قويتاي جنزب أخنا فالو يلو سلامون كزارب كله بريرو خباخا خيدي ما هبتنا حواري نبرين ما لبخا أم مقاسي خاك بريلو مقاسي مساغاز نبر ماله جنزب أخنا فالو يلو يبري زاس واي كارنت نبلوش كارنس نبلو كارنس تايدي مات تاي مالتي كارنسي كاب إلكتريك ماتسيمش كإلكتريك ندحر كبره كوينو كزور الله تزي كنا ندحرات فيها يو ديسكونكت قبر الله كل عندحر كوينو كونكت قبر الله كل جيزة جنزب كم يزواري that's why كابخا زي وسط صبو كده طبب كتحرد لك مجمر يا مال يسوع كريستوس قويته كابخا دي وسط كده طبب سو أبيوتنا حدا منفسه ومحدث كندل خلنا فاينانشال محدث كندل خلنا عملاق قال نجار كتب له خلا غاسي طبب يزحت طبب يكبك ازدل طبب عملاق كتملا طبب عملاق كتقبل عمرو تحساسبها كتدالو زي تفوت اندحر كونكا ገንዘብ ክትረክብيها ግን ክትጠፍيها ገንዘብ ክትረክብيها ግን ክትጠፍيها ማንያቱ ልብኻ بطبع أملاخ زي كده مدراو طبع يتمديدل قبل بخادو لك هتكبر أبو مروخ خادو لك هذه مختمصو زلك يا هتكبر هلو يسوع كريستوس قويتاي زاس واي كل جزء علامة ناي فاينانس محدث كنا بالكلنا نتعوشنا استغمتنا إجزابير طبب نام مدري زجلس مسارعين يسوع كريستوس قويتاي يلينا بتعامي زلينا هلو يسوع كريستوس قويتاي سولومون أنا بما متحف سولومون تمهر خب سولومون تمهر دايز بل سلامون مكبك زارب كله وينسي تعملوا نفس باهي بلايلو جن بقرشي دقيلو you have to pay عكده بتروحي تروحون يا معناته ويني زرو تعصرو نوح جزء يوسد تكبو يصمقو يعقو ما عاد فرمنت قبرو نوح جزء يوسد نايزو كله عمت عروم دخامهم رهصم سيلم بتروحي بهاني you have to pay يسوع كريستوس كويتاي بار لومي أبزناتنا جنريشن أنا أقولكم الله جاينت غولياد نايز زمان زي دخناتيو نايز زمان زناتنا ولدو جاينت let me tell you هنا أقولكم أبيرترا ناي financial transfer تقبله سيستم financial سيستم عليه إلا ناي دولار account تخد كفته تقوله بزعدي ناي marketing platform علىكم سيستم زبالة بلنا we are zero man تفولتيهم ريدز بيزنس بحال تكال كم زلنا تفولتيهم بايتاسي نالو زلنا بزعدي اوكي كنقبرو يلا مصي كابز تبقيسي بايزوي ريسيله نحنا فاينانس كنحزو علنا امين دو سلام نمنتاي نحزو كن كنفلت علنا يسيفني هاجر قبص مولو بمولو انت يحزوت يلنا فاينانس بمدر خلص نما انت تعزز له نقال كات تتعزز يسوس قويتاي اتامين دو سم نغركم الله مدر خلو بقال افكم كتززي امين دو سم طلب لمن مدر خلو نعفك كتززي عاده معالتي تعدل تا opportunity خمصيو عوشت خاكن طبب املاح عيل املاح فقر املاح لا اكزابير فيجن لا اكزابير بيربس حسا حصنعيغا نخبر املاح كتقومو ليغا امين دو سم يسوع كريستوس قويتاي اسكي مزمور 205 كن كيدينا زعبا طبب لو معلم طبب نعدل دبلنا انا مار كبرنا املاح يون امين مزمور 205 مزمور 205 كبرنا قويتاي هون امين مزمور 205 كاب 16 205 16 طميت ناب هاجر صوعه كل مركوس انجيرا سبره
ጥሜትና በሀገር መጽዩ ኩሉስ ምን ሙርኩስ እንጌራ ሰበረ ቀቅድሚዮም ሰባይ ላኸ ኢየሱስ ጎይታይ ዮሴፍ ከምባሪያ ተሸጠ አሎ ነገሩ በመቁህ ሳቀዩ ነፍሱ አብ ሐጺን አቶት ነፍሱ ምን ታያት ክትሽጥ ኢማጂን ገበሩ ከቢድ ካብዘኸፍ ወላዕድ ፈተና ያለ ብድዕሪኻ ቃሉ ክሳዕ ዝፍጸም ቃል እግዚአብሔር ክሳዕ ዝፍትኖ ዮሴፍ እምባር ዝኹሉ ዓመታት መከራ ክሓልፍ ከሎሲ ቃል አምላኽ ይፍትኖ ነይሩ ማለት ኣሕዋት ይኮነን ሸይጣን ማለት አምላኽ ናይ ግብፅ እንጌራ ክሰብሮ እዩ ክስበር እዩ ምክንያቱ ግብፅ ሙሉእ ናብ እስራኤል ክትግዛእ ኣለዋ አሎ ናብ ዮሴፍ ክትመፅእ ኣለዋ ግብፃውያን ከዓ ብጀካ ብኸብዶም ብኻልእ ኣይግዝኡን እዮም ኣለው ነገረካ ኣለሁ ዓለም ንኸብዲ እያ ትነብር ብልዒ ንኸብዲ ከብዲ ንብልዒ ኢልካ መፅሓፍ ቅዱስ ሰብ ንብልዒ ዝነብር መወዳእቱ ሃብቲሙሲ ፅቡቅ ክበልዕ ፅቡቅ ክኽደን ፅቡቅ ክረአይ ዝደሊ ዛሲት አሎ ኣብዚ ግን እንታይ ይብለና ኣሎ ሙርኩስ እንጌራ ሰበረ ኢሉ ሽዑ ዮሴፍ ቀድሚኦም ግን መን ለኣኸ ሰብኣይ ለኣኸ ሰብኣይ ስክበር ስኻ ሰብኣይ ናይ ዝወለዶ ኢኻ ኢየሱስ ጎይታይ ንጉስ ልኢኹ ቃሉ ክሳዕ ዝፍፀም ቃል እግዚአብሔር ክሳዕ ዝፍትኖ ንጉስ ልኢኹ ኣፍትሖ እቲ ገዛእ ኣህዛብ ሓራውፆ ንመሳፍንቱ ከም ፍቃዱ ከኣስሮም ዋው ሽዑኸ ንሽማግለታት ከዓ ጥበብ ክምህሮም እንታይ ክምህሮም ጥበብ ክምህሮም ጎይታ ቤቱን ኣዛዚ ሁሉ ጥሪቱን ገበሮ ዮሴፍ እምበኣር ዓላማ ንመሳፍንቲ ዘዕገርገሩ ከኣስር ነቶም ደቀ ማዕገርገርቲ አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነቶም ሽማግለታት ነቶም ዘመሓድሩ ድማ ጥበብ ክምህሮም ዮሴፍ እምበኣር ኮፍ ኢሉ ጥበብ እዩ ዝምህር ነይሩ ማለት ኢየሱስ ክርስቶስ ክብርና አምላኽ ይኹን መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ጠቢባን ክብሪ ክወርሱ እዮም ዛስ ዋይ ኩሉ ግዜ ኣብ ንሕና ከም ኣመንቲ ኣብ ዝኾነ ይኹን ፋይናንሻል ቅድሚ ክትሓስብ ከለኻ መንበለኮታዊ ዝኾነ ጥበብ ቀዳምነት ክሰርዖ ኣለካ ካብ ሰማይ ዝመፀ ጥበብ ሕሸና ኣሜን ዶ ሰምዕ ሰላም ዘለዎ ጥበብ ሕሸና ፅቡቕ ፍረ ዘለዎ ጥበብ ሕሸና ኣምላኻዊ ዝኾነ ጥበብ ሕሸና ምሕረት ዘላታ ለጋስ ዝኾነ ጥበብ ትሕሸና ንመንግስቲ ኣምላኽ እትቐድም ጥበብ ትሕሸና ኣሜን ዶ ሰምዕ ዮሴፍ ኣሕዋቱ ምስ መፅኡ እንታይ ኢሎም ኣጆኹም ኢሎም ኣምላኽ ሂወት ሰብ ከድሕን ኢሉ ቀድሚኹም ልይኹን ኢሎም ክቀየም ደው ግብኦ ነይሩ እታ ሰማያዊ ጥበብ ግን ምሕረት ዝመልአት እያ ፍቕሪ ዝመልአት እያ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ዛስ ዋይ ኩሉ ግዜ መለኮታዊ ዝኾነ ጥበብ ምሕረተኛ ጥበብ ንውሽ ሽግር ናይ ሰብ ዝፈትሕ ኢየሱስ ጎይታይ እዚ ማን ዝበሃል ኣሎ ኣብ ዓለም ዝሃብቶም ሰባት መን እዮም ካብ እንዳ ነዳዲ እንዳ ስዑድሲ ልዕልዮም ዝሃብቶም ሰባት ኣለዉ ድራጊስት እቶም ድራጊስት ሲ ሓደ ኣባል ቸርችኻ ኣብቲ ናብነታ ዝበዓል ሜክሲኮ ቸርች ፕላንት ተትገብር ሲ እሶም ቸርችኻ መፅኦም ሲ ዝዕሽሮ ኢሎም ተዝቡኻ ናይ ድራግ ኣምላኽ ባሪኽና ደሞ ይበልካ ወላ ወትብል ሉክ ገንዘብ ቀደም ምምፅኡ ምንጭ ናይቲ ገንዘብ ውሃብት ነው ኢየሱስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ሰምዕ ዛስ ዋይ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ጴጥሮስን ዮሐንስን ናብ ከተማ ሰማርያ ምስ ከዱ ስምዖን ዝበሃል ጠንቋሎ ነይሮም ኣብቲ ግዜ እቲ ንከተማ ሰማርያ ብጥንቁሉ ነው ዘስተንከረ እንታይ ሒዙ ለመፂ ናብ ሐዋርያት ገንዘብ ንምንታይ ክፍትኖም ዲ ወላ ክህቦም ይደልዩ ፍትኖም ገንዘብ ከም ሰኻ ጥፋይዶ ነቲ ህያብ ኣምላኽ ብገንዘብ ክትዕድጎ ስለ ዝሓሰብካ ኢሉ ኖርማል ገንዘብ ዘሎ ዝነበሩ ከይመስለኩም ካለ መዓልቲ ንሪኦና ናይ ሐዋርያት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ ገንዘብ ኣብ ልብኻ ዘሎ ሓሳብ እዩ ዝገልጽ ብውሕድ እሙን ድሕር ኮንካ ብብዙሕ እሙን እያ ገለገለ ሰብ ኣሎ ዘታለላ ንርእሱ ድሓን ዘን ገንዘብ ክእክበን እሞ ከምዚኣ ምስ በፅሐ ክህብ እየ ከምዚኣ ምስ በፅሐ ከምዚ ክገብር እየ ድብል ሰብ ኣሎ ሓሲኻ ኣብ ውሕድ ክትህብ ዘይከኣልካ ኣብ ብዙሕ ክትብ ኣይትኽእልን ብውሕድ ፅቡቕ ክትገብር ዘይከኣልካ ብብዙሕ ፅቡቕ ክትገብር ኣይትኽእልን ኣምላኽ ኩሉ ግዜ ከም ዓቕምኻ ክትገብር እዩ ዝሓተክ አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ ቅድሚ ፋይናንሻል ምሕዳስ ምሕሳብ መለኮታዊ ዝኾነ ጥበብ ምቕዳም ኣሜን ዶ ሰምዕ
ገንዘብ ብጣዕሚ ዘድሊ yes of course ዘድሊ ነት ገንዘብ ታይልና ነታ አውሽተኻ ዘሎ ጥበብ ዝገልጽ እዩ ታስዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሉቃስ 18 ኣብ መገዲ ክኸይድ ከሎ ሓደ መንእሰይ መጺዎ ጎይታ ኢልዎ መንግስተ ሰማይ ካቱ ስንት ክገብራለን ኢሎ መንግስተ ሰማይ ክትገብር ተደሊኻ ነተን ሕግታት ሓለዎ ነተን ኣይትስራ ኣይትሓሱ ኣይትዘሙ ሓለዎን ኢልዎ ጎይታ ኢልዎ እንዳተሓጎሰ ብትምክሕቲ زيندا خاب نسنة يحيز يحلون كويه زيندا إلوا واو تحلون إخا نمجبرت عجيز يقول تحق حلو يزبل سبرغي ولا فريسين أكو حق يحلون يوم نيرو نرسهم بعيت تنقفون يخوي يدبلون نيرو قويتا حدا ما نسيجن هبت زلوا ما نسي ريز زلوا ما نسي أنا دا بز حق ندز نبريلو واو إلوا بزي خات نبر أوه بل زلك أقول شتمون دخاتات هب شعو نعيس عبني له شعو لنا نجزابير قال تخاف قبلنا تخاف إيه هتقول كفو كوين تسمعه نبروتو شيء سي نقول تاخذ عبوس فتصم كم زي كده دحري تمليس شو قويتا خمزيلو بهابت نزمانو نمنكس سماي نمتاو كنده ጭንቂሎ ሀብታም መንግስተ ሰማይ ካብዛቱ ገመል በአይን መርፈቅ ከተዓልፍ ይቀልል ባር ገንዘብ ትሪ ወሎ ካብ ክርስቶስ ሓኒቁ ከጥፋካ ከለ بكريستوس يسوع اندحر اقدم كايو نكريستوس تكزي كايو بطبب املاك تمرحك بفقر املاك تمرحك كل غزي ان املاك قدام نسب دحكون كا نمنغس املاك تقوم له هالو يسوع كريستوس غويتاي كبرن غويتاي هنامي شعب بيتروس كوم يلو نحنا كل ነገር حديقنا سعبناك عسبنا دا انت يلو ابز مدر زمي تخعبت ابز مصدر لو خان اي زلالم هيوت يلو امين دو سامع ابز مدر خان ميتخعبت مالتاي مالتي ملكوتاو ነገር አይጎድለካኒ ጸጋ አይጎድለካኒ ኃይል አምላክ አይጎድለካኒ ጥበብ አምላክ አይጎድለካኒ ፍቅር አምላክ አይጎድለካኒ ሰላም አይጎድለካኒ ዕላማ ከተፈጽም ይኻብ ዝምድር እዚ ሚተኻዕበት አሜን ዶሰም which is he gave them holy spirit ጴጥሮስ ድኻዲ ነይሩ ጽዕቦ ሆለን ጎይታ ዋና መርከብ ነይሩ ጃልባ ነይሩ ጃልቦ መሊኡ ጎይታኻ ባይዘወይ አንተ ተሳኸኛ አንተ ነገር ከነገረኩም አዛኻ ዚያ ጠመከ ገንዘብ ዘይፈልጥ ሰብ አገልጋለ እንድሕር ኮይና ኣብ አገልግሎቱ ብጣዕሚ ይትሽገር አገልግሎትኩም ክሽገሩ ይኹም ነገረኩም አለ ኩሉ ግዜ ዓሳ እንዳበልኩም ነው ተነብሩ ናይ ዓሳ አምሮ ይደለኩም ጴጥሮስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ሓዲካ ሰዓበን ገፋፍ ሰብ ክገብረካ ቅድም ባሉ ገፋፍ ዓሳ ይገሩ ጃልቡ መሊው በልገዲፍካ ሰዓበን ኢሎ ይህ ገፋፍ ሰብ ገብረካ ዓላማ ናይ ኩሉ ነገር ሃብቲ ሰባት ንመንግስቲ አምላክ ንምርባሕ دغما علامه ناي فاينانشال منغس املاح نمسفح فيجن كاوش خازلو تولوخا نخفصم يزمص ገንዘብ سخان ገንዘብ ትኮዝ ኦምበር ንገንዘብ ትገዛ ሰባይ ኮንክ አሜን ከሰም ይሆነልና ደሆም ይሆነልና ደ ዛስዋይ ገለገለ ሰባት ድኽነት ናብ ቤት አምላክ የምጾም አቤት አምላክ ሁሉ ጊዜ ጸሎቶም ድኽነት ራይ ግሽተ ገንዘብ መስሐዙ ወይ ናይ ገንዘብ አክሰስ እንዳረኺቦም በገንዘብ አብቸርች ባሱ አምሮም ድኻይ አይፈልጦንም ገንዘብ ከመይው ዝምጻ ሃሎ እርዳና አለ ዓላማ ናይ ገንዘብ አይርዶን ክልተ ነገር ኣብ ቤተ ክርስቲያንና ኤርትራ ባስሎ ሁሉ ጊዜ ወይ ስልጣኔ ወይ ገንዘብ ንምንታይ ዓላማው ይፈልጦን ሎማ አንተ ንማሃር ደለና እንበር ነዛ ዓላማ ቪዕ ገንዘብ አውሽተኻ ዘሎ ጻውዒት ንኽትፍጽም መሳርሒ እንበር ንሱ ዲክቴት ክገብረካ ንሱ ክመርሐካ ባህሪያትካ ክቆርጾ ንሰባ ዘለካ ሪሌሽንሺፕ በገንዘብ ተመስረተይ ትግበሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃብቲ በብዙሕ ነገር ይዝምዘን ሃብቲ ናይ አእምሮ ሃብቲ ሎ ጥበብ ሃብታም ጣና ሃብቲ ይኮነ ሃብቲ እንበር ሰባት ሃብቲ ደማ ይኮነ ሃብቲ እንበር ሃብቲ ክትመዝኖ ዝግባዕካ አምላክ ሃብቲ ዝብሎ እንታዩ ዓለም ሃብቲ ትብሎ እንታይ ያብቲ ነው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ኩሉ ጊዜ ክንሓስቦ ዝግባአና ገንዘብ ሀብት ዝመጽ ነታ አባና ዘሎ ጥበብ ኣብ ምድሪ ንምፍጻም ይዝመጽ የድልይ በጣም ይዘድልይ ቀዳምነት ግን ጥበብ አሜን ዶሰም ቪዥን አውሽተኩም ዘሎ ናይ እግዚአብሔር መለኮታዊ ዓላማ እንታይ ነታ ዓላማኩም ከፈጽመኩም ዝኽእል ናይ ፋይናንስ ደገ ወሳኒ ቢዝነስ ዲኻ ክጅምር እንታይ ክትገብር ከም ዘለካ you have to pray ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወይ ድማ በገንዘብ ዘገልግሎ ሐሳብ አደም ኩዋሃቡ you have to pray بجانب زغلغلو عقيد على جزء ما يرنا ما هو أغلغلوتي مشنا ذهب تعقيسو يا رومي 10 تغلط أغلغلوتي ممرح أغلغلوتي مي كاونسلين سبيريت زمكر بحقوس يمكر حكينا أغلغلوتي يسوع كريستوس قويدا كل سب فول تايمر غون مالتا يكون قالي سب كات املاح زوال بجانبهم زغلغلو له يسوع كريستوس قويدا كل جزء فوكس تغبروا لزغباكا ገንዘብ ዝመጽ ሀብት ዝመጽ ነታ አውሽተኻ ዘሎ ጥበብ ንኽገልጾይ
كل جزء فقر أملاك تلك بجنزبك فقر أملاك تجلسها طب أملاك تلك طب أملاك تجلسها سرح أملاك عوشتها تلك تجنزب سرح أملاك تقوم وليها عوشتها بعدين تحركون كذا عالم كتقوم وليها كتفا كذا موداتنا كم يجر كا باستر كم تجر كاتبلا نيهود حتوتو قوي تازقتلو دخنة قتيلو دخنة أمر زلوا سبي قتيلو فقر جنزب زلوا سبي نقوي تقتيلو هلو ترى لنا ما عرف عندي حدا كان يمخانة تقول لهم زاس واي قوي تا يسوع كريستوس نعم لاخن نجنزبن كتجزو أي تقولون يخمي وين تحدث فتيها وين تحدث فتسأليها سو قدامنا كل جزء أبي هو قدامنا كنسر عز قبأنا أبابن نايجزيابير حسب نايجزيابير باري نايجزيابير فقري نتجنزب دم علامو نمنتاي مسألو أملاك مستوعل كبرنا أملاك طبب كبرنا we have to pray تسأل قبأنا يسوس قوي تاي لا سواي بقولتك بزحت جزء تسألمو يبلك هلا هذا جزء أبزنا يتب هذا سحر الناس أنت إلى واحد يجزي عمل صوب جنزب كندا ده 9 بليون بريلو أي مكان له تحت قبره كتفاك إذا جنتاي مسيلكم كفوز هنا تمنيتي تبى يكون تمنيتي أملاك أب حدش كده نتمنيتنا ده يكون جنزب زبنا نتقبلنا جنزب زبنا أمين دوسامة نتمنيت كاي كنا نعمل كم سبكو أنا سيسبوت ماكينة تقولوني تبل ماكينة مسابتك أبتعبيت تات نبرة تعبيتي لك أبى تعرف كدوس يعقوب كزاربكم هلو جزات حس ديكتاتور أكارا يتغير شكرا كوهاكو حيلك خاصة لا عيتربشنا دولو ذاك نمنتاي علامة كتبت متدلل لها وسان you have to understand أبزينا هنعوز لنا حاجة أمين لو سامع أبى بكن ملا لنا رأسنا أبى بزخبرتنا قريلوا عبرسها زود تعقا خدف على الكائن متعرف كدوس كزارب إذا مثال شو منطق كنا مثال شو منطق كاب عسرت جميرة كم ببيه أبى كاب عناق تبلت يا كبر زبله خلون أي معرار يعني مو كاب برورسي تكساتي نفلتاتون كاب حري ورقي أبليسكم تقبلوه أنا أبى قبل بنا أنا بر حسب فلتات دما ركب طيب تايلنا أنا فلتات مستبالين حسب فلتات دما ركب حسب يا تمثال كاتب هلو أبى أملاك يسأل لي غلهم أملاك حسب كبوكبي يسوس قويتاي نكزيابير مفرح انه خفات مثلاي مو انا وانت عبيتن تمقعتن كفو اكايدان كينان افن تصليه مخرن مسلاتن ناتيو امرو اني سلطان ناتيو نغسات باي ينغسو مسافنتي بايجروم صدق يحققو نغزاتن كبرتن بزلو مكواننت مدرن باي يغزو انا نتم زفقروني افكرم اتم انغيهم زدوني نخا يرخبوني هابتن كبرتن نباري طريتن صدقن اباي الله صدق خامس الله قنع زغونا نا እግዚአብሔር አቃውማ አሜን ደው ሰምዕ ሀብትን ክብረትን ነባሪ ጥሪት ሰብ ነዚያን ይዝነብር ባይዘ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጥበብ እንታይ ትብላላ እሱስ ውጽየት ናተዩ ኢየሱስ ጎይታ ክብርና አምላኽን ፍሬይ ካብ ወርቂ ካብ ጽሪ ወርቅ ዳ ረባይ ካብ ሕሪ ወርቂ ይበልጽ ነቶም ዘፍቅሩኒ ሀብት ኸብርሶም መዝገቦም ካብ ምን ትኽመላለሎም ሲ ብጎደና ጽድቂ በማእከል ቅናዕት መገዲ ዝመላለስ ኢየሱስ ጎይታ ክብርና አምላኽ ይሁን አሜን ደው ሰምዕ ዛሃትና ያምላክ ሰባት ነዛ ጽበብ ዚያ ሶፊያ ይብሏ ኢየሱስ ጎይታይ let me tell you መለኮታው ዝኾነ ጥበብ ኣብ ምድሪ ሓያል ዝገብረከ ጥበብ እንድሕር ዘይብልና ድኹማት ኢና ገንዘብ ይብልካ ጥበብ ይብልካ እንታይ ትበሃል ሃሎ ጎይታ ሰውረና ካብዚ ብሽም ኢየሱስ ክርስቶስ ሰበርናዮ ድኽነት ሰበርናዮ መንፈሳዊ ድኽነት ሰበርናዮ ፋይናንሻል ድኽነት ብሽም ኢየሱስ ይሰበር ሉክ አንተ ነገር ከነገረኩም ሰማያዊ ጥበብ በገንዘብ አይትመጽንያ ብልክሲ አትዋብ አምላኽ ብነጻ ጥበብ ክበካና ደለ አይትዕድጎን ይኻ ሃሎ ንምንታይ ግን ትመጽ ዛ ጥበብ ዚያ ናይ አምላኽ አጀንዳ ናይ አምላኽ ዓላማ ኣብ ዘመንካ ክትፍጽም ያትመጽ አሜን ደሰማ ክብረን ጎይታ ይሁን
يسوس كريستوس قويتاي طبب هاليكا ملكوتاو طبب تمليخا بقى خبير فلتت حسكا حيال زغونه طبب حسكا ገንዘብ ተዘይብልካ سوا خالك رايسوس هلا يسوس قويتاي اسم مكبب نخيد حدا منسي كنرينا وخا كم زي شجر زقاطمو مكبب نكيدنا كبرنا املاخ يكون امين دسم مكبب اي ثينك تشعت مثلا مكبب 10 وي تشعت كبرنا املاخ يكون مكبب تشعت 10 3 نايزيا بتعمي تسخن بايزو يسوس كريستوس قويتاي بلغت غالن كبرنا املاخ يكون انا عباي كوينا ترايتني طبب اب تحت صحي راخو يلو سلمون يزارب زلو اب تحت طبب سي عبي طبب راخو يلو شعوب حيدت زهزبا نشتو ختما نبرت عبي نغوس مصا كببا اب زورياون عبيت جنبታት سرحلا اباها طببኛ زونه دخا سباي ترخبه طببኛ هي is full of wisdom ግንታዩ دخاي شعو نسو نتا ختما بطببو غيرو أدحنا جناخ نزدخا سبعي حدا سبوكا أيزكورن شو عنتايلو شو أنا كاب حيلس طبب تعيش طبب دخا جنا نعقتيا قالاتون أيسمعني بالكل يسوع كريستوس قويتاي بالانس كنقبرو لنا مالتي منفساو نجر كنعوت لنا قون دما مدراو نجر كنعوت لنا تزي كونه دمصخ يسمعني قالات كيسمان nobody will care about you نغركم الله ابز عالم زي نغركم الله نحيالات سبات ناي طببኛ ታሰበ ወይ መንፈሳው ነገር ጥበበኛ ሆንካ ትወጻለካ ወይ ፋይናንስ ጥበበኛ ትሆንካ ጽት ንግሉት ባላንስ ደገርካ ያኸ ሰማይ ዓላማ ከዝፈጸምካ ሰብ ትኾን ኣብ ምድርኻ ለውጥ ዘምጽኻ ሰብ ክትኮን ይኸ አሜን ዶሰም ጥበብ እንታይልናዮ ነታውሽተኻ ዘሎ ሀብት እንታይልና ነታውሽተኻ ዘሎ መንነት ይዝገልጽ በቃ عند حركونك ገንዘብ መስመጽ በቃ ይኸ ንስኻውን አይትበልዑን ይኸ አሎ عويرك اسكي بالعقايد طيب بك عندي بارياتك مننتك ابزي نافا غير كلهم زخ دشان 15 ابسمرا اب غودنا زحدر سباي نيرو تفرطوني هو تاخذ كل غزي كدانو داشقط ازنبر روغيدي كدانو روغيدي داشقط ازنبر you know what happened اما قد خيد كله ገንዘብ مستغيره ገንዘብ ከም ተቀየረ ሳይፈለጣት ሰፊ ወንድ ይፍትخدان شعو انت رايوس مويتو شعو قبرو غديله مويتو تبايلو بوليس تصويع تفتشوس 80 شحن افاصني يفتجبو الو كاب هابتس طبب تحيشا بولكو لك كاب حيلس طبب تحيشا بولكو طبب دغاغن نعرتي قالاتو يسمعني فور ኤግዛምፕል ሚዲያ ነገልግላለና ምሽ ኣብዚ ቸርች ሚዲያ ነገልግላለና ሐቂ ደይኮንኩ ኣብዚ ቸርች ዘሎ ናይ ሚዲያ ናትና መሳርሕሲ ከባቢ $7,000 ገለ ከባቢ $8,000 ይበጽሕ ማህብት ዘለና ያዛረበኩም ደሎ ሃሎ ፓስተር እዚ ካብ ካሜራታት ንገዝእ ካብ መሳርሕታት ንገዝእ ካብ ላፕቶፓት ንገዝእ ሲ ማኪና ንገዝእ ነርና ተትብሉ ነርኩም ድምጽ ካይስማዕኒ طيب دخا يسمعني سو ابز عالم دخا اندحر كونكا دمص خا يسمعني انا كنت بقول له غلام ناخذ هالو سو اوش دخا زلو طبب كسمع اندحر كوينا حبت يدليو اذا حبت زي ملكوتاو طبب بالانس كنغبرو غبانا كبرنا املاح يوم مبزحتو غزي نغركم اللهو بفاينانس تشجر اغلغلتي حبتامات يزوقع زرعنا تراخو تمكرو زعلم زي اخت حلفي اطراي دبل سبكوتو نتم هفتامات تايد بلم دوله مسيلكم سعير صعرهم سي كطفي خات بلم دوله بخمين منغس املاخ نتقاملو انا طبب كنركب دلنا كلنا ندارالينا حدا بطبب كوص خلو حدا فاينانس كوص خلو بالانس خونه نا حبرت منفس غيرك بطبب كما غيرك نيتورك زبل كنمارينا از فاينانس يسوع كريستوس قويتاي بطرس عسى خغفف كله قويتا يسوع كريستوس انتايلو مرببكا
زرجح بيزنس كل جزء هابت كل جزء بنتورك يزمت نتورك انت يا مزولو سبا your network is your net worth يمزو نتكا نتوركي وناتكا هابت زوسنو بينها جنزب حيسكا أبجزا تعاتيها كنت نتو ورقة حينك خصوتي تزيكون كتبصولو تيلك كتنجد لك you have to invest كزورو لك إنجالا غاب شو عاتب شو منت مقول ليزو وش من اسم بزح تكالات ممكن تقبرك تحاسب لك يسوع كريستوس قويتاي كبرنا أملا غيون أبدوكان زعبي ودي أبكاله هاجر كيدو بيجك دوكان كله حاسب أسألكم له هنا نازم هلو قربيت كان دحر دوكان غيرو تعاويتو سخا دوكان راح تحاسب we don't think خلا أين حاسب وش من كوبيرينا مالدي أوريجينال يكون أنا يوهم كن مهارنا بزعبا investment يسوع كريستوس قويتاي أبزق أنت عمل على سلامون حدا نقص مزيو ها إمام زمالو كنت خاسباي نيرو نتنقص نتاختم خفيف وحيدة حزبي خاد الله وش من كعمود أم قوات لما غديو جناح نزب ملو سرعوا تعاتقوا زماتسي بطلب سعيروا بطلب عدحينوا جن دخاس لزخونا جن حدا دزكورو سمي الله ندب بالانس كون الله مالت يسوع كريستوس قويتاي كبرنا أملاهم زاسوا إكزيابير نيو بريستور كجبره خلو مركو خمال سلو خلو بقولوا دايمنشن مليسلو أباقي مليسلو جملو مليسلو دوغ مليسلو أبعور مليسلو دقو مليسلو أوالد يوب تنصبغ مش تمايرنا أنا بزعب أوالد يسوع كريستوس قويتاي آمين كبرنا أملاهم كل جزء منفسه ونجر مسمدره ونجر بالانس تزجر كايو بحثه هون كاتنا برازعان أبقى دام تنبر زلا خاصة كوين اسمعك بزح نجر قال لك أوش هات قبره نجر جنا بعالم كم يجر كام مسب كم يجر كات نبر كم يجر كات تسرح عب بيزنس كم يتغون ماني كم يجر كات حز كم يجر كات فاينانس حنسب كم يجر كات تزر أيش يسوع كريستوس قويتاي زاسواي زم قلا أمنا زلهم نعلم مني نو عندي سو بحثه وخوي نزلوا تسعيره كوي سعيره يكون بحثه وخوي هادم يدلو خاب عالم ويتا يسوع كريستوس كاب عالم كاب تخفوك نحلو امبر كاب عالم كنوص ايكون نصوي كاب تخفوك تحلو امبر كاب عالم كتوصو ما يكون كنصلو زلو خيل يسوع كريستوس قويتاي نعلمنا من كحزوا يقبا نسخات حزا قباي صحات ما حدرا قباي هبت خد حزوا قباكم سلطان كتحزوا قباكم كل صبوق نجر زبله نيتورك كونكم كتحزوا قباي امين دو سمع علامو جن مني بسمياوي طبب بأملاخاوي طبب كل جزء مدراو زغنا طبب ندحر حسكا كعنو وكاي زطفو ودي رينا يلنا يسوع قويتاي كبرنا أملاخيهم كبرنا قويتايهم زمدر طفو ودي لقاس 15 زلو رينا نمش أبوي زلنا هبت كل مقالن يلو هبتيو مسا منزراتات مزموتي حاسما خسع زخون كم حاسما زتحت لايف كسع زنبر جيرو دغنت ጨካኒ ነግሮኩም አለ አብታ ሀገር ብርቱዕ ጥሜት መጽይዝ ድግነት ጨካኒ መንፈስ ድግነት ጨካኒ that's why we have to be serious አነ ነግሮኩም አለ serious ክትኮኑ ዓላማ ከም ዘይትፈጽም ይዝገብረክ ራእይኻ ይሰርቀክ ኣብዛ ዓለም ዜሮ ይዝገብረክ ድምጽኻ ዴብል ካይ ይዝገብረክ ኢንፍሉዌንስ ዴብል ካይ ይዝገብረክ ቪዥን ካይ እሱሪ ገንዘብ ንወንጌል እግሩ ይብሎ ብዙ ሐሳባት ሞ ያምን ያነኸ እግሪ እግሪ ደይብሉ ወንጌል ኣብ ዓዱ ጥራይ ዝነብር ካብ ዓዱ ኾጽ አይከል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን ዛስዋይ እስኪ ኔሴፍ ግብፃውያን ከምዚ ኢሎሞ እስኪ ዘፍጥረት ክንከይና ዘፍጥረት 48 ባድማ ትምህርተይ ጉዳይ زفترة 47 13 زفترة 47 13 اتتميت كا عزيو سلازبرت عدما اب كله مدري انجرا اينبرن مدري قبطي مدري خنان كا بمخنيات تميت اهمما بمخنيات تميت تاي كوينه اهمما يسيف دما بتس شموت واغلي ام مدري قبطي ام مدري خنان ترخبه كله جنزب اكبه يسيف كانت جنزب نبيت فورون اتو ام مدري قبطنا ام مدري خنان جنزب مستودد دما كلهم قبطوا نبي يسيف مصيوم سلمتاي اب قدميخا انموت جنزب توديمو انجراهبنا بلو يسيف كا جنزب تتوديوس مالكم امصو اب كند مالكم كبوكم يبلم مالهم كان نبي يسيف امصو يسيف دما اب كند افراسن اب كند موغاسن اب كند اباغين اب كند مغاري احن اب كند ادوغن انجراهبم كل انسساتات غزيو ማለት يسوس قويتاي بتعمدتي اب كند كلهم مالهم انجراهبم
اتعمدت يا مسملت كا بتا خليت عمد نابو مصيم ገንዘብ ከም ተወደ ንጎይታይ አይናሐባሉን እተን ሞጋሴታት ማል ድማ ምስ ጎይታይ ኣለዋ بجيكا نفسنا مدرنان أبكر مقويتاي قلبكا أي ترفن كما نحن مدرنان أبكر معين تخا نموت نحن مدرنان بنجيرا تشايت أنا نحن مدرنان لما باروت فور أنهن ما أنت خن نبر مبر كين موت تهاجر كي تبع دمسي زرها بنا بلوا قبص أوين تمس لزبرت عم كنفس وكفهم جاجراتهم شط أمه يسيف كلها مدر قبص إن فور أم كتكون تشايت أتا مدر ما ناي فور أون كونت تهزبها زيرو تعرفون تميت كم زي قبرك دخلت كم زي قبرك مجمرتا تخلم اخلد عليهم ገንዘቦም ወሲዶ መናገድ ይገንዘብሽ ትራንዛክሽን ገንዘብ ወሲዶ ኢንቨስትመንት እናቶም ወሲዶ ናንዳ ፍራስ ካምፓኒ ናንዳ ብዑር ናንዳ አድ ኩሉ ነው ወሲዶ አሞዳታ አስተረፈ መሬት ወሲዶ አሞዳታ ባሮት ፎር እንሆን ይለማ ሽዑ የሴፍ ስትራቴጂ ነጅሮ እخلخبكم بمولو تمريت ናይ ግብጽ ናይ ፎሮኒ ክዘረው ይኹም 4 ስፍሪት ንዓኹም መበል 50 ስፍሪት نفرون له بمولو تهزبي باريانا يفرون كوي من كم زجيرو طبب ها يسيف ገንዘብ ነይሮ ተሸጠ ባሪያ ሞለኮታው ዝሆነ ጥበብ ከመይ ገይሩ ንወለዶ ከም ዘድሕን ትሪኦ ኣለኹም ገንዘብካ ሃብትኻ ንምድሓን ሰብ ተዘይ ተጠቂምካሉ ዜሮ ይኻስ ሃብት ዝመጽእ ምድሓን ነፍሳት ይስመጽ ንምድሓን ሰባት ይስመጽ الو يسوع كريستوس غويتاي نسب كتبلعلو نسب سرفايف كيغبر يزمص كابز حلفه ገንዘብ كتريو اندحر جميركا قاوت كونكاي كحنقكاي كقتلكاي نحا قدام فقر ገንዘብ كقتلكاي سقاي كاختمصي خبرسخ زاسواي مبزحته سب املاخاو زغونه طبب تزيبلو بگنزو بوچنق دجمر ها حدا سب حدا غزي مسلمي ابز 2004 5 بطعم هبتامي أنا إلني مسلم هني لني أنا خعل لك هذا اللي هو سخنا يمسح كل سبب عندها أنا خعل لك هذا اللي هو حرة على لني ليه تعال شمو صباح يكون بزي فقادو زرا يسوس قويتاي أنا اللي لني جنزب أقول ده تروف جنزب على لني أقول تروف على لني جنزبين حرة صبوا إليه بمولو محواتي دقيم لني أنا نبوي نادى لنا بيرتراي لني أبوي كم إذا مثلا فيلا جزال لوي لني أنا بين يد الله خبز لني أنا ولا حنت زج أنا نجري لنا بز عالم لني كدك أسجنا يكلني لني إيه ليش مولو ليتس جنزب كم يجري كخام دمسك حاسب إذا عدريله بخمي كوت خل كابز بجا خايلن غايله فقر جنزب سقاي زمن سيده سو فقر كريستوس يزليكا ويتا يسوع كريستوس تقبل لي ولا حنت مفتاح بالكان لي وين جنزب كتجزاها وين قويتا تجزاها مرات يبلك إلني مسلم وقويتا تقبل لي ولا حنت سب كفقر جنزب كوت أسقط فقر أملاح تراي خوت وزغ فقر أملاح كأن حواتك خم تفكر إذا قبرك هلو ويتا يسوع كريستوس أنت تزاززكم الله نحددكم تاخذ قبره كم تأنا زفكركم نحددكم تاخذ قبره تفاخروا فقر كريستوس نسب كم تفكر إذا قبرك جنزبك حفتها نسب زي فقرك عند حر أليو طبب سجامبر طبب أملاح يبل كان مالك تملت يوتك بطبب أملاح تملت بقى إلنا زيادة مفتاح I'm sorry this بس أنا زلات النفلت صاير سلام دليها ويتا تقبل بجنزب هاي متسني سلام أملاح هاي متسني بجنزب هبتام زلزوهن كاس دكيس كاي تحضرناها دخاس زلزوهن كاس عم دركاس يكون كان يتدكسني خاصها كركا حيت مريت نعها كل جزء ألو مناتو سرفايف كتقبر الله كاب زعبات صحات حاسبه كل جزء طبب تاع سماوي طبب جن سلام زملاء محرز زملاء صبو فرز زملاء سو ياسيف طبب نيروي زي طبب زين مدحن نفساتي نحواتو دحينهم الو اسوا ياسيف يلوم حموش عمت ناي طميت زمن الله يجمر يزلو تطميت يلوم ابكا لاي عمتهم كيم غبصاوያን ሙሉ ياسيف كوينو يسوس غويتاي ግብጽ ናይ ምንታይ ተቀይራ በዓለም ሙሉ አካፋፋሊት ናይ እኽሊ ፉድ ፕሮዳክሽን ካምፓኒ ተቀይራ እኽሊ ዝደለየ ከሙሉ ዓለም ናብ ግብጽ ይዝኸይ ወርቅን ብሩርን ሒዞም መጹ ገሊኦም መሬቶም ሒዞም መጹ ኩሉ ዓዲጎ ግብጻውያን ኖርማል ጥበብ ዝነበሮም ከይመስለኩም ሽዑ ዝነበሩ ግብጻውያን ቀለል ሰባት አይነበሩ ናይ ዮሴፍ ጥበብ ግን ንግብጽ እንታይ ገይርዋይ ንግብጽ አደሄኑስ
ንእስራኤላውያን ኣብ ዝበለጸ ምድሪ ጎሸን ኣእቲሱ ምድሪ ጎሸን እንታይ ማለትና land of comfort and plenty comfort ዝኾነ life comfort እንታይ ማለትና መንፈስ ቅዱስ ምሽ ኮምፎርተር እንዴ ዝብሎ ጳራቅሊጦስ ኮምፎርተር ማለት መጸናናዕ ማለት ኣብ ምጽንናዕ ዘለዎ ከብቶም ንሶም ዝረኽብሉ ዝሓርስሉ ዝዘርኡሉ ንግብጽ መሊኦም እስራኤላውያን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብረና አምላክ ይሁን ሎሚ ኣነ ንስኻትኩምን ነዚ ወለዶ እዚ ዝኸውን ገንዘብ ጥራይ ዘይኮነሲ ጥበብ እንታይ ኣለና ሪስቶሬሽን መንፈሳዊ ፋይናንሳዊ ምሕዳስ ከመጽ ኣብ ህይወትካ ኣምላኽ ዝሕዝበካ ዘቀድመን ጥበብ ይዝበካ ጥበብ ይዝህብ ጎይታ ጥበብ እንድሕር ዘይትደሊ እንድሕር ኮንካ ሃብቲ ትደሊ መፍትሒ ትደሊ ብምንታይ ክመጽእ ንምንታይ ክመጽእ ኣይመጽእ That's why እስራኤላውያን ኣሕዋት ዮሴፍ ይመጹ ኣድጊን እኽልን ተሸኪሙ ይቦም ይኸዱ ይውድውን ይመጹ ሰብ እንዳረኮስዮም ዝኸዱ ሓደ ሰብ ስሞነ ትሕዝዎ ድሓር ቢንያም ክሕዝዎ እንጀራ ንኽረኽቡ ንቢንያም ሒዞም መጽኦም ኣታ ጥሜት ሰብ ከም ትሸይጥ ዝገብረካ ተጠንቀቕ ጥሜት ከቢድ እዩ ድኽነት ከቢድ ይብለካ ኣሎ ኣእምሮ ናይ ድኽነት ኣእምሮ ከቢድ ይብለካ ኣሎ I don't care ሰብ ይፍተውኒ ይጽላእና ሓቂ ነገረካ ኣሎ ዕሩኽተይ ቀቲልለይ ናይ ነጊሮኩም የምስክርነት መጀመሪያ ዕሩኽተይ ቀቲሉ ድኽነት ባሕሪ ጥሒልዎም ዕሩኽትና ከመይ ዝኣመሰሉ ኣገልገልቲ ከሲርና ኢና ብሰንኪ ድኽነት ናይ ኣእምሮ ይብለካ ኣሎ ዛስ ዋይ ኩሉ ግዜ ዓቢድካ ፋይናንስ የብልካን ኢስ ኦኬ ደይብልካ በቃ ሲስተም ተዘርጊሕሎ ኣይጸናሕካን ክኸውን ይኽእል እዩ ገለ ነገር ክኸውን ይኽእል እዩ ብጥበብ ድኻ ምዃን ግን ንስኻ ኢኻ ተሓታታይ استراتيجي እንድሕር ዘይብልካ ግን ንስኻ ኢኻ ተሓታታይ ምክንያቱ ሓደ እኳ ጥበብ እንተጎደለቶ ነቲ ብልግሲ ዝህብ ኣምላኽ ይሎሙና ይዝብል ጥበብ እንድሕር ዘይብልካ ንስኻ ኢኻ ተሓታታይ ገንዘብ ተዘይብልካ መንግስቲ ክሕተት ትኽእል እዩ ኮራፕሽን ክሕተት ትኽእል እዩ ስድራኻ ክሕተት ትኽእል እዮም ዕድላት ዘይረኸብካ ክትከውን ትኽእል ኢኻ opportunity ዘይረኸብካ ክትከውን ትኽእል ኢኻ ከምዚ ዮሴፍ ኣሕዋቱ ዝሸጥዎ ባርያ ዝገበሮ ከምኡ ገብሩካ ክእሉ እዮም ፋይናንሻል ክራይሲስ ኣብ ዓለም ክመጽእ ይኽእል እዩ ጥበብ እንድሕር ጎዲልካ ግን ንስኻ ኢኻ ድኻ ፋይናንስ ተዘይብልካ ድኻ ይኮንካ ንስ ክትስእ ትኽእል ኢኻ ጥበብ ተዘይብልካ ናይ ብሓቂ ድኻ ኢኻ ብጥበብ ክትህብትም ኣብ ብጥበብ ሃብታም ዝኾነ ኣቦ ኣለካ ጎይታ ኣለካ ና ኣሜን ዶሳይ ፎካስ ክንገብረሉ ዝግባአና ሪስቶሬሽን እምበር ክንሓስብ ከለና ጥበብ እዩ ዛስ ዋይ ኩሉ ግዜ ጥበብ ዘለዎም ሰባት በዓል ዳንኤል ኪድ በዓል ዳንኤል ብሉፅ መንፈስ ነበረ እሞ ካብ ኩሎም ኣብ ከባቢ ዘለውሲ 10 ዕፅፊ ብጥበብ ተረኽቡ ይብለና ሽዑ ገዛእቲ ኮይኖም ጥበብ ገዛ እዩ ዝገብረካ ኣብዚ ዓለም ኣሜን ዶሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብረና ኣምላኽ ሙሴ ጥበብ ግብፃውያን ተማሃረ ብቃልን ብግብርን በርትዐ ኮምፕሊት ዝኾነ ብፅኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጥበብ ተማሂሩ ብቃልን ብግብርን ካንታ ኮይኑ ጥበብ ብቃልን ብግብርን ከም ትምህርት ናይ ግብሪ ሰብ ማን ኦፍ ኣክሽን እዩ ዝገብረካ ጥበብ ሃብቲ ኣብ ምድሪ ነቲ ኣብ ውሽጢኻ ዘሎ ጥበብ ንኽትፍፅሞ ሓይሉ እዩ ዝበካ ሃብቲ ክትእክብ ሓይሊ ዝበካስ ኣነ ኢሉ መጽሓፍ ቅዱስ ኣብ ምድሪ ፋይናንስ ሓያል እዩ ዝገብረካ ግን ጥበብ እንተዘይበልካ ዜሮ ኢኻ ዛስ ዋይ ኣነ ማልቲ ሚሊዮነርስ ሃብታማት ኣመንቲ ይፈልጥ ኤርትራውያን ኣብ ዝኽፉእ ዘመን እዚ ድምፆም ኣይስማዕኒ ንቤተ ክርስቲያን ሓንቲ ሓገዛ ይሕግዙኒ ሃብታማት እኳ ኣብዚ ዘመን እዚ ከምኡ ኢልዋ ኣስቴር ማርዶካይ በዚ ግዜ ዘስቕ እንተበልክስ ናይ ኣይሁድ ሓገዝን ሓራን ክመጽእ ኢልዋ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብጥበብ ዝመፀ መለኮታዊ ናይቲ ገንዘብካ ናይቲ ሃብትኻ ዓላማ ተዘይተረዲእካዮ ታሪክ ደይብልካ ሰብ ኢኻ ትኾን ሃሎ ሃብቲ ጸጋይ ጎይታኻ ንሃብታማት ብሃብቶም ክሓቶም እዩ ነገልገልቲ ብኣገልግሎቶም ክሓቶም እዩ ንኹሉ ነፍሲ ወከፍና ጸብጻብ ክንገብር ኢና ሃሎ ፋይናንሻል ሪስፖንሲቢሊቲ ዝብል መንፈስ ፋይናንሳዊ ሓላፍነት ዝብል ሓደ መዓልቲ ክንመሃር ኢና ሓላፍነት ብግዚኡ ተዘይተጠቂምካሉ ብዘይ ግዚኡ እዩ ዘዋርደክ ዝጥፉ ወዲ ገንዘብ ረኺቡ ጥሜት ከም ዝመጽእ ዘሎ ኣይፈልጥን እዩ ኢንቨስት ክገብር ነይርዎ ዶ ከም ኣቦ ሃብታም ክኸውን ነይርዎ ዶ ከይዱ ግን ክገብር ጀሚሩ ክዕንድር ክዓብር ጀሚሩ ኣብ መወዳእቱ ከም ሓሰማ ቀይሮ ሓሰማ ዝበልዕዎ ነገር ዓለም ሓረር ትብሎ ነገር ዓለም ዝፈንፈነቶ ነገር ንስኻ ክታርዮ ትጅምር ጎይታ ይባርኽ እኮ እዩ ሽዑ ይጨንቀካ ብኸመይ ይባርኽ
أنا سابيت أملاخ الله بخمي شنا زمصر له سومن متقام عدلات زبل كن مارينا opportunity use opportunities بك እግዚአብሔር أملاخ مغوس يزبك يا من دوسم ጥበብን ዕድልን ረኸበ ሞጎስ ይዝበከ ዛስዋ እግዚአብሔር ንእስራኤላውያን ካብ ግብጽ ኾጽኸለው እንዳሂቦም ኣነ ሞጎስ ክበካ እሞ ወርቆምን ብሩሮምን ገፊፍካዮም ክትከይድ ኢኻ ሽዑኸ ኣብ መገዲ ኾዱ ኸለው ወርቅ ሙሴ ናብ ላዕሊ ናብቲ ክብራትዩ ስትራቴጂ ክቕበል ከሎ ጥበብ ክቕበል ከሎ ቪዥን ክቕበል ከሎ ንሶም ጣዖት ሰሪሖሞ እስራኤል ካብ ግብጽ ዘውፅኻ ማለኽትኻ ነቲ ወርቅን ብሩርን ብሞጎስ ኣምላኽ ዝመፀ ጣዖት ክኾነካ ክእሊ ማለት እዩ ክመልከካ ይኽእሊ ማለት እዩ أنا نقولكم الله أب زمن هوتي بحد أزيد خمسة يفلت إيه أنا ونرأسي عبد خامني رأي أملاك كتسوق صبري فقر جنزب زلهم سبات كتوصهم بتعمل خز خبر له هيوت رأيه أمود أتوخه نعخام زوال أخ فقر جنزب زلهم ناتكا بيزنس بارتنر كيس قبروا لهم فقر جنزب نحرالوه قتلكم يا حدا معلم don't نقولكم الله don't مسمن بارتنر تكون وسالي أبا قلقلوت كل جزء فقر جنزب من عرفت أقلقلوت هالو قتلك أي حدا معلم جنزب ترايز بلا قلقلوت إن عرفوني قتلك أي حدا معلم be careful بتقبل رزالة بدل الله فقر جنزب زلهم سبات كقتلوا خايم لك الله إمام زلهم سبات كخدعنوا خايم من داي أب سماي زلوا عم مدري زلوا مجابينت ناب كريسوس كتغلل سماي وطبب كله ناب كريسوس يتغلل مدري بطبب تتغلل نتسقوا بطببن آمرون قبل علينا أنت جبروا أو حزوس كمان سقى يوحزلكم مجوس يوحزلكم عدلات يوحزلكم حسابات يوحزلكم بحر أملاخ يوحزلكم أما إنك سمع بطببن آمرون لمن تاي تدليل لك حدا نجر يهفتح حتى لك يسوع قوي تاي كبرنا أملاخ يكون أمين دو سمع أمين دو سمع أمين دو سمع you have to ask حدا طبب كلاي عدلات يسيف عدلن طبب الرغبة يزبل ما قوس لمن تاي زمت بايزو إسرائيلاوያን ድሕሪ ጣዖት መስርሖም እግዚአብሔር ቤት መቅደስ ክሰርሕ ደልዩ ወርቅን ብሩርን ኣምፂሎም እቲ ዕላማ ናይቲ ወርቂ ንምንታይ ነይሩ ኣብ በረኻ ኣብ ምድረ በዳ ቤተ ኣምላኽ ክሰርሑ ታቦት መፅዩ ናይ እግዚአብሔር ክብሪ መፅዩ ኣብ መገዲ ክኸዱ ከለዉ ሽዑ ንእስራኤል መገዲ በቋራጭ ክሓልፍሉ ዝግባእ ህዝቢ ነይሮም ኣሞናውያን ድዩ ምነ ገለ ኣብ መገዲ ረኺቦም ነይሮም እንታይ ኢሎሞም ብጣዕሚ ትገርመኒ ነገር ሙሴ ኢልዎም ንሕና ሓውኻ ኢና ኣይንዋጋእካን ኢና ኢልዎም ኣይ ቲንክ ሞዓባውያን እዮም ኣሞናውያን እዮም ሞዓባዊ أنا يواجه كان يلوه إنجراي بجنزبي كعدقة ماي بجنزبي كعدقة حنت نقدر تراي هبني يحلفن ما قديلوه مغنياته كاب تخالي لزحلف أقارج نخنان زيها أنا خمسة هو جاي توابن جنزب علني ورك علني بجنزبي أنت خبره كعدقة يحلفني له يحلف كان يلوه زيابير كي تواجهوا ميلا قديفكم كديلو فاينانس انتايز قبركم مسيلكم سعرها يزوعده مجدي 4 مع عمت ب4 معالت 5 أتوي إذا قبلك مسألتي فاينانس إذا قبر مجد 4 عمت ب4 معالتي كم تأتوي إذا قبلك تزاي كونت عارخة إذا بزعود خنت عارخة بزحي زخون دخنت ندخات عرب بزحيلو ما تعرف كل بس كزارب كله عارخة إذا بزحو أب زمانو أب جزيو كتأتو زقباكا حدار أب زمانو جزيو كتقلقلو زقباكا قلقلوت أب زمانو بجزيو كتحجزهم زقباكا نسدراخا أب زمانو أب جزيو أشوف كتقبرو زقباكا تمرت خاون غل education كخاون غل بزح نجار كخاون غل أبي وزدليكا بسنك دخنت نوس تقبر صار خايب إزاي وركم برون يروم يحلفنا إلى ما أبيو قعدوا خوليهم تزايبوا لهم وركم برون كا محرت ما حدث يسوع كريستوس قويتاي طبب دخا قالاتو نعوي طبب دخا يسمعني المصحف كرس سو طببكم كسمع فيجنكم كسمع اوشكم زلو صاوعيت ام مدرخ مص ينيد فاينانس هافتي يدلينيس كل هاردي يدلينيس كل فوتو اسكبل هافتو فوتو يبل بركه فوتو اسكبل امين مرقم فقري نكريستوس فوتو وقت تاون كاصلو من رسم مونغو زبال يلا كي هبتمو خي نعلكا هبتي تهبني
كيسرق مو كيصرفك دخنت قال دبال مونغو دبال يلا وي هافتامي خا وي دخا مونغونيا دبال يلا وي وعي خا وي زحلي خا ميديوكريتي زبال يلا ما اخلاونا زبال يلا اب كريستيان اب هابتي يسوع كريستوس قويتاي سو لومي كنبارخ دلينا لنا فاينانشال محداث دلينا لو كن من تاع علامه we have to have plan اوشتخا بكم منفس املاخ زرخب كايو كاب قويتا دسمع خايو انس اب زمنيسي قويتا زمص زلو هابتس نمنتاي علامه الكاس حتوتو حجي سراح ديبلكم كلكم غزي ديبلكم كلكم نصا كلكم سي طبب املاخ تمولو be rich in your mind be rich in your heart امين دوسم ابو امركم اب هيوتكم بطبب تملاعج منفساوي طبب اندحر زيرو دخا الكان نغن نغركالو سخا خا دخا ناي بحقي خا دخا زبحال طبب ديبلي يسوع كريستوس قويتاي كبرنا املاخ يكون امين دوسم اتا امين دوسم قدم كل تشحن حدا ناب تشرشنا تمهرنا خلنا كونفيشن نمهر نيرنا كليم دبل شعو حدا عركنا دي زراخايو كتاتو يخا زداقم شمونت زي زراخايو مشي اب زي سراح كل بيت كتاتو يخا قال زداقم شمونت نيرو حجي تتمرتي مسرته افت التقاقما جيجاي يسوع قويتاي كليم بامنه مواجب كونفيشن كن كلام لخاوي يسوع قويتاي كبرنا املاخ شعو زعركنا بزي اندا سبيس كيدو فلتاهاش عركي كويس لكم عركي ودي تشرشي افت حصوص انا عركه خوينا ويله نحدا هافتام كيدو اذا غزازي بشميسوس ناتي يدو كوكي كوي تا هافتام سنبيدو ها اذا غزاي وغويتا هيبني يدو اتغزاي سو غويتا هيبك اتناتي اتزدهم كله اتنصعركم انا اب زمن هيوتي نغركم الله بزح حليفه اشنا تمرت تماهرنا هنا اتقاقمو جيجا تمرت تماهرنا هنا لوم تمطعي تمرتي زمسلنا نعيب بيوتي زفتنكو نغركم الله طلب قدامነት ጋር ጎይታ I am blessed yes you are blessed ኤፌሶን 1:3 መንፈሳው በረከት በክርስቶስ አብ ሰማይ እንዳይ ዝገበረና ዝባረ you are already blessed በምንታይ blessed በwisdom ጸጉ በጥበብን አእምሮን ይዝለቀ አእምሮ ጥሪ ፍልጠት አጥሪ አብት ክትዕወተሉ ደሊኻ ዘለኻስ አውዚ ፍልጠት አጥሪ አነ ሙሉ ዕድመይ ክዕወተሉ ዝደሊ ኣብ ህይወተይ ሓደ ዕላማ ኣለኒ አገልግሎት ይስኻናይ አነ በቪዥነይ በተስፋይ ተሕፍረን የዝብሎ ነው ጎይታ ካብ በቆልዓ አገልጋለኹም ዝኮን ፈልጠ ኩሉ ግዜ ከሐስብ ከለኹ ሙሉ ዕድመይ ገንዘብ ይሐዝ አይሐዝ ንአገልግሎት ይጠቀም ዲየ ዝምዝኑ ዝኮነ ይሆን ነገር ንአገልግሎተይ የስፋሐለይ ዲ ወላ ይጎድአኒ ኢለ ይዛዝ እቲ ጥበብ ናተይ እቲ ፍልጠት ናተይ ኣብ አገልግሎተይ ተመርኮሰይ ምናልባት እንዳማይ ካምፓኒ ክትከፍት ትኽእል ትኾን ናይ እንዳሕርሻ ክትከል ናይ እንዳከብቲ ክሰርሕ ትኾን ይኽእል ኢንዳስትሪ ክትሓስብ ትኾን ነቲ ኣዊዝ ክሓሲብካዮ ዘለኻ ፕላን ንዕኡ ዝኸውን መለኮታዊ ጥበብ ክትሓስብ ክትመዝን ክትዳሎ ይግባእካ ፍልጠት ክትእክብ ይግባእካ ቀድሚ ዝኾነ ይኹን ገንዘብ ወርቁን ምምፃእ ጥበብ እዩ ዝመፅእ ኣምላኽ ሞገሱን ጥበብን እዩ ዝበካ አሜን ዶሰም አሜን ዶሰም እስራኤላውያን ሙሉ ዕድሜም ግብፃውያን በሐሰር እዮም ገዚኦሞም በሐሰር ይዛረበኩም ዘሎ ንኸብቶኸም ሐሰር ይኸሎም ነይሩ ፈርዖን ሙሴ ውፃኽን ወፅም ሰለሲ ሐሰር ዲሎ ሐሰር ብርእሶም ሐሰር የምፁ ኢሎም ከይትቦም ሐሰር ኢሎም ኣግዲድ ካልና ኢሎም ኣእምሮኦ ማዕርኽ እንደይ ከም ዝሃሰዩ ሪኢኹም የሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና ኣምላኽ ይኹን አሜን ጥበብ ድኻ ይስማዓኒ ሶ ቤተ ክርስቲያን ናይ ኤርትራ ሓያል ክትከውን እንድሕር ኮይና ብክልቲኡ ክንወፅእ ኣለና ብጥበብ ክንወፅእ ኣለና ብፋይናንስካ ክንወፅእ ኣለና ኣሜን ዶሰምዕ ሓንቲ ርግቢት ሓንቲ ሓደ ንስሪ ብንስሪ ሕሸና ሓደ ንስሪ ሓደ መንገብገቡ እንድሕር ዘይብሉ ክነፍር ይኽእል I am blessed I am ተባሪኸ ኣነ ከምዚ ቪዥን ኣለኒ ኣነ ከምዚ ራእይ ኣለኒ ኣነ ከምዚ ፀጋ ኣለኒ ትበርር ኣይትኽእልና ፍጥነት የብልካ ሃሎ ሶ እዚ ፋይናንሻል ናትና ክንፊ ተሰይርና ኣሎ ኣብ ዝወለደ እዚ ተሰይርሉ
يسوس قويتاي حجي حدا بشرشي سي حدا بروجكت لنا مو نامنت كنت شان 16 زن بروجكت لنا نعو زخون كا بلان زن فاينانس لنا تزولكم مهابكم عامهم كندين منقسم الله سرح عند زهلوكم كامباني تزهلوكم فاينانس تزهلوكم ها ابكال هاجرات كل سب تراغاغ سلازخونه تا چرچ حنت بلان كتوص خلا اوفر يزخي غدوفو يزبال تامنت موسى اسرائيلاوያን ካብ ግብጽ ወርቅም ሰምጾሲ ቤተ መቅደስ ሰራው ያክል ይሎም እጉል ትሩፋል ይሎም ብራዘር ያ ክሳዕ አይቶም ጡ ዝብሎም ዳዊትኩም ከሳዕ ያክል ድብሎም ተማህርናና በዳዊት ክንማሃር ከለና ሃውስ ኦፍ ስታብሊሽመንት ናይ ጽናዓት ቤት ያልና ዳዊት 10 ቢሊዮን ከባቢ ቤት አምላኽ ይብልና ተማህርና አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናበር ተዓዘ ኸደሉ መገዲ ፋይናንሻልውን ዳዊት ንቤት አምላኽ ኢሉ ዘዳለዎ ነይሩ ሳኦልከ አእምሮ ናይ እንዳጥሪት ዛዕባ ኸብቲ ዛዕባ አድገ ኻስብ መንግስቱ ሉዝ ገይሩ ጠብ አይተዳለዎ እንተ አይነት ጥበብና እንዳለው ደለና ሎሚ ጥበብን ዕድልን ሞጎስን ባላንስ ይከይዳሉ አምላኽ ሞጎስ ክበኩም ሓደ መዓልቲ ከተሳአኩም ሓደ መዓልቲ ፋይናንስ ክበኩም ሓደ መዓልቲ ቢዝነስ ክበኩም ሓደ መዓልቲ ስራሕ ክበኩም ነቲ ትረኽቦ ዘለኹም ኦፖርቹኒቲ ንዑ ብኸመይ ዓይነት መለኮታዊ ጥበብ ንበረኸት ትጥቀሙሉ ንመንግስቲ አምላኽ ትጥቀሙሉ ንዕላማኹም መፈጸም ትጥቀሙሉ ይሃብቱ ተዳለዋጅ አሜን ደሰም አነ ነግራኩም አለ አባ አገልግሎተይ ሚሊዮነርስ ቢሊዮነርስ ከበኒ ኮንኩን ድጽልኽ አውሽና ኸቱስ ይድጽላ ቀዳማ አነውን ደኻኹ አነውን ካብሃል አባኹን አይጽበን እንደ ኢየሱስ ጎይታይ አነውን አነ ነግሮኩም ይባዳ ናይ ሚሊዮንስ ፕሮጀክትታት ተጻፈ ፕሮፖዛላት አለን ኮፊል ከመጽ ይባርኾ ይጽልሉ ምጽፍ መጽይኻ ዕድልን ጥበብን ከመጸን ንኹሉ ዕድልን ጥበብን ይመጽእ መጽሐፍ ዕድልን ጊዜን ንኹሉ ዕድልን ጊዜን ገግዚኡ ኣብ ታሕተ ፀሓይ ንኹሉ ገግዚኡ ኣለዎ ኢሉ ጊዜን ዕድልን ከመጸልካ እዩ እንታይ ዓይነት ጥበብ ተመሊኻ ወጻእ ኣለኻ እንታይ ዓይነት ነቲ ውሽጥኻ ዘሎ እንታይ ዓይነት መለኮታዊ ዝኾነ ርድኢት ሒዝካ ሓሳብ ሒዝካ ምኽሪ ሒዝካ ፕላን ኣለካ ግን ወሳኒ ተዘይኮነ ከምዚ ጥፉእ ወዲ ገንዘበይ ድበለ ማይ ማኒ ድብል ገንዘበይ ርስተይ ውርሻይ ህብ ተበሎ ሓሳማ ተቐይሩ መጽ I've seen a lot of things ነግሮኩም ኣለዋን ኣብ ቤት አምላኽ ብዙሕ ርኤ ክሳዕ ሓንሳብ ገንዘብ እንኳ ሃለወና ድወል ኩሉ ሲዝን ነይሩ ክንደይ ደቂ ሃብታማት ምሳና ዝዓበዩ ኣብ ቸርች ዝዓበዩ ገንዘብ ከም ድላዮም ዝረኽቡ ሰባት ህይወቶም ብምንዝርና ህይወቶም ናብ ዓለም ክኸይ ጥዋዕዋዕ ክብር ረእዩ ያነ ንሕና ገንዘብ ኣይነበረናን ብቆልዕና ከለና ብጀካ ጸሎት ቃል አምላኽ ካና ኣይንፈልጥኒና አንቱም ሰባት መንግስቲ አምላኽ ክንደሊ ገይርና እመወዳት አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሶ ሎሚ ስለዘይብልካስ ሕማቕ ኢኻ ይኮንካ ተዳለው ግን አሜን ደሰመ መንፈሳዊ ድኽነት እንድሕር ኣለካ ሽግር ኣለካ ሳ ወይ ከዓ ትህኪት ኣለካ ድኽነትካ ኩሉ ግዜ ምስ ትህኪት ዝሰርሕ ዝኸፍእ ናይ ኣነ ነግረኩም ኣለሁ ከም ድኻ ሃካይ ሰብካ ይረኣኹ ከም ድኻ ዝድቅስ ከምዚ ዓለም ተቆጣጠራ ኮይኑ ዝስምዖ 20 ሰዓት ዝድቅስ ድኻ እዩ ትህኪት ይዘምጻልካ ድንዛዘ ይዘምጻልካ ምድሪ ግብጽ እንታይ ገበረት ይብለና ቃህማም ኢኻ ትኾን ወሽ ምን ሳብትና እንግሊሽ እንታይ ከም ዝብለኹ ነግረኩም ዶ ፌንት ኮይኑ ዓለምሲ ናይ ግብጽ ኢኮኖሚ ጥዋዕ ምስ በለሲ ናይ ዓለም ኢኮኖሚ ብሙሉ ጥሜት ምስ መጸሲ ፌንት ገይሮም ፌንት እንታይ ማለት ከምዚ ሓደ ደሰንብድ ነገር ምስ መጸሲ ትዝረር ትወድቕ ኣይትሰማዕ ኣይትርኢ አውት ኦፍ ዘ ጌም ትኾን ጥበብ ግን ኣብቲ ሽግር أوقاتها رأسي زجبرك آمين لو سمع we will not faint آمين fainting هونينا نحنا أين قممنا حاجة دنزز زايتبل فزز زايتبل كم زدو عيتبل تسألي نرأسك من فساو هابتي بمن فساو طبق تمالا تدالو بلاناوس صحاف أزيا مليونير حسب مغنياته بتسقى هابتامي خاصة بطبع أتابوها هابتامي بطبع هابتامي أتاقويتانا تمسعوها هابتامي آمين لو سمع بتدخلنا تغتبتما هابتامي كنا سمنتهم طاي كبرة أسخى هابتاميغا سمعوا نجار هابتاميغا طببنات كاي مخرنات كاي حيلنات كاي منفس كدستو هابكا سميغا أو تدالو حج عزيم ميليونير نرسوهم حسوبا عز كم هابتامات حسوبا بلان أوتو بروبوزال أوتو شو عمس هابتامات مس ميليونيرات كترخبوا كلهم زن حسابات على ميلكم يسوس قويتاي كبرنا عمل أخيهم أمين دو سمع طبب عدلن وساني موغوس وساني أملاخ طببن موغوسن يزبك
أمين دوسامة مغوس أملاخ انتاي كم زقبرك أنا نقولكم عسير كأب كرم كلهم مغوس رغبت نقصتي زقبرك أتامين دوسامة نقصي زقبرك عسير جن نقصنات مس رغبت ولا نمن تتأكي ما تقول سبب she was ready نهزب أنا مدحان كبرنا أملاخهم أمين أمين دوسامة سلازي لو ما عند علت كندي إسران exactly إسرا معلتي بكم الله إسرا معلتي سأليهم كاب قويتات أبب رغيبكم دمت أملاخ سميعكم أملاخ نمنتاي تصوعيكم هذا مدري كاب قويتات مخرة تقبلكم proposal صحيفكم idea صحيفكم انتو واحدة ثلاثة عينات بيزنس أبيوتكم إزياء أم مدري كعوة اللالني أقلقلوت أبقون الله يسوس قويتاي نا أقلقلوتكم نهيوتكم نحداركم نبيتكم نولدوكم زغون أباب تقبلكم انتو واحدة يزاربكم الله ثلاثة عينات بيزنس صحيفكم دعور أسرع مع التقاعدكم كم من تقبلوا يدبل الله أبقويت نسهم أبيوتكم سي دك 9 عامات مسكونكم دك 100 عامات مسكونكم تمليسكم نزن سنتكم أنا سي بنق سنتي بخا خمس جرد زي تولوا زي تتعاسلوا فلان أوصل حاجة خلل مبالغ لك كفل صلي صوم صلوة تنحس أتونا بقويتا أمين رسمع أمين رسمع أتونا بقويتا طبب قوي حدا قوي طبب تقول له تونا تقيس تعفره بلكس زب أملاح تايق برا يلا منه طبب صلي ريستوريشن كنا مسألنا فلان أوصل شعونة بروبوزال نعبنا يوم كيرنا أمين رسمع يسوس قويتاي شعونا بعد بيت سبعة كتات تغلها ويد ما عب عدل زلوا بوتا سر حلو تغل عب بورشنيتي زلوا بوتا كتات تغلها بطبب كتات يخا كتموز موزع خاصة نعم لا خذ فلت حزبنا كجبري كبرتعي أمين رسمع بلان حز أنت واحد ثلاثة بيزنس كلكم الله يزل الله صباح نقول دك 9 عامات مسكونكم دك 100 عامات مسكونكم حسابكم نفس زيت التعاسل بلان حز أنا سي بقى أب كم زعمت كلنا أبي توبيا خلنا سي 4 عامات جرا أنت جرا كاشو عدلاي نبرة نفتي مدرسي أسرح سلا زي فكر نبرس أب سمايك عدلاي نبرة What did you do in your life أبز زمن سنتك صباح نقول ود 9 عامات ود 100 عامات مسكوكم كم سولومون صاب كتقبريهم سولومون تاي كم زجبرت فلتو كله خنتنا يكونتنا تيلك موداتو نمنتاي ها بيت مقدس سرح حسابي شح مسويتات نايت اوتا سرح حساب كاسي كله خنتي لك شو كله ناي كنتو كنتي لك ترجم سينو اللي هوت شو حدا جن تزاري واتامن سي ناملاخ فراهي اللي شو تزاري املاخ كله تصبصبك حتى كايلك تصبصبك حتى كاي نفسك ناجيزيخ يسوع كريستوس غويتاي سو لومي منفس كدو زلنا سباتينا غويتا زلنا سباتينا ريستوريشن ناي فاينانس ابولودونا ابويو ابزناتنا زبد انغركم الله نحنا زولودوزي opportunity نعنا بايزوي يسيفسي نيسيف ناي جبت طميت ناي جبت شجر ادلو ناي زولودوزي فاينانشال شجر سعدل كايبلك الله بيت كريستيان اتتسالو اجلاس حجي تشرش اتتسالو اجلاس حجي غولياد نداويت ادلو هالو this is your opportunity امين لو سمع امين لو سمع ازي زمن ازي كرايسس مهلاوس عدلنا يبلك الله تزي كون صباح نغو خالو تحيزو موي تحيزو ياسا خالو تدالو يم دلو ساختا تدالو لا That's why ገንዘባ ይድልኒ ብላ ካናዳ ተቀሚጣ በአሜሪካ አሜንታ نحن ፊሽን አለና ብራዘር ራይ ለና ገንዘብ ንዕላማና አንጥቀመር የለና አይትስ ጎግልና ዳርጸሊ ኻስ ወደዶናና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ ሞዳታ ኢሳያስ 5:61 ክንሪና ቡኻን ከዲና ንውዲና ኢየሱስ ጎይታይ ሰዓት ወሲድኩም ለይኹም ሰዓት ወሲደልኩም አላህ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ክብርን ጎይታይ ኢሳያስ 61 نعي بتعم دصانا عني نوح غزي زسغرن قاليزي إسياس سوسان حدن كنرينا إسياس سوسا I will prophesy in your life ka
don't close the camera هنصلينا لما أنت برهان كمتيو كبر እግዚአብሔር ካ ወጪልኪ እሞ ተንሲ ብሬ አሜን ደሰመ አሜን ደሰመ ዳሪ አይደለ እስክንድራያ እነሆ ጸልማት ንምድሪ ጣቃ ደማን ህዝብታት የጎልብቦም ጸልማት ንምድሪ እንታይ ይገብራሉ ንምድሪ የጎልባ ጣቃ ካን ህዝብታት የጎልብቦባሉ ግና እግዚአብሔር አብልዕለኸ ወጪው ክብሩን አብልዕለኸ ይኽራዩ نعلم كون تاي متالو ጸልማት ناخ ግን من تاي متيلكلو كبر እግዚአብሔር برهان متيلكلو اي برادر قال املاك نعنا برهان ناي امين دو سما امين دو سما ذاس واي داويد كزارب كلو مخفات قال كا يبره نغر هتات كا عمرو يهبيلو قال كا نغري مبراتي نمغدن تايو بران حلفا صلاتي حلفا شماغلتات حلفا ممهراني علبمني ጸልማት እንታይ ይገብራሉ በዚህን ህዝብታት ኣብ ዓለም ኢኮኖሚ ክራይሲስ ከመጽእ ከሎ ኣባኻ ክብሪ ኣምላኽ ይዝወጽ ኣሜን ደሰማ ንምንታይ ስኻ ብርሃንካስ ናይ ምድሪ ብርሃን ኣይኮነ ክርስቶስ ይብርሃንካ ጥበብካ ክርስቶስ በአይ ዘአምን ብርሃን ህይወት ክረክብ ምበር በጸልማት አይከማላለስቲ አታሜን ደሰማ ኩሉ ጊዜም ባር ንስኻ በሆነታት ካይኮን ካንተ ዓጽብ ብናይ ሰማይ ብርሃን ያታስ ኣብ ከባቢኻ ጸልማት ክትረኸለኻ ኣብ ዓለትካ ጸልማት ክትረኸለኻ ኣወለዶኻ ሽግር ትራይ ክትረኸለኻ ንስኻ ብርሃን ይኻትሪ open your eyes now አንተ ልቦናኩም ይከፈት እንጂ መንፈስ ጸብን መግላጽን ከበኩም የአንተ ልቦናኩም ከፈቱ ይል ጳውሎስ ከፈቱ አይንተኻ መንፈሳው አይንተኻ ከፈቱ ውሽጣው መንፈስካ ምርአይ ጀምር በዚህ ስጋው አይንተኻ ይትረእ መንፈሳው በመንፈስካ ውሽጥኻ ረአይ አሜን ደሰም በመንፈስካ እግዚአብሔር ናይ ዘሃበኒ ብርሃን ታዩ አወለደይ ባይ ዝግለጽ ክብርን ታዩ አወለደይ ጸልማት ኮይ ምድር ኮ መከራ ኮይ የሴፍ ኮ አብ ታሲር ሆሎ ኮይ ጥሜት መጽዮ ታሲር ሆሎ ጥሜት መጽዮ አብ ግብጽ وش منس موت رايد صبي زلون يسف أسر منكرده فتحوا قاعد بهو زي حدك تبيت تمسرم تأثير يدلو opportunity يلا يسف منفسه جن هو opportunity مسيو أجله مسيو أنا هذا حلم المفتاح طوبي أتامين ده سمح أتامين ده سمح لومي نقرأ كله برهان حس كوزا كبرك زيابير أباهم يوسا كبرك زيابير أباين أباخاتكم يجمع برهان كمتيو كبر እግዚአብሔር ወጽልኪ ተንስንታይ ግበሪ ሎሚ በመንፈስ ጠበብ ነግረካለሁ ክብር አምላኺ በክብሪ በክርስቶስ ኢየሱስ ገሩ ከመጠን ሀብቱ ድሌትኩም ታገበራልኩም ንስኻ በክርስቶስ ኢየሱስ በክብሪ ኻትወጽ ጠበብ ሓደ ሀብት እግዚአብሔር ዘኽብረካ ንወድሰብ ዘኽብሮ ጠበብ ይዝቦ ምኽሪ ይዝቦ ሐሳብ ይዝቦ ፍልጠት ይዝቦ መንፈሳው ነገር ሀብታም ኮንካ ውጻ ፋይናንሻዊ ሀብት መስመጸ እቲ እንታይ ድግነት ከም ዘለካ ከይፈለጥካስ ኣብ ሀብታ ኣቲኻ ጸንሐ ኻረሳ ሀብታም ኮንካ ጸንሐ አታሜን ደሰም አሜን ደሰም ከይተረዳካሲ አነ ከይፈለጥኩሲ ነፍሰይ ሲሉ ኣብ ሰረገላ ትኹቡር ህዝበይ አቀመጠትን ይሉ አይፈለጠን እኮ መሐል ላይ ከዛረብከሉ ከይፈለጥካ ኣብ ክቡር ዝኾነ ህይወት ኣብ ክቡር ዝኾነ ቦታ ክትርከበይኻ በምንታይ በምኽንያት ጥበብካ የሴፍ ከይፈለጠስ ቤት ንጉስ ተጸውዩ ክዳኑ ቆይሩሉ ተባሂሉ አሜን ደሰም ቀለቤት ግበሩሉ ተባሂሉ አፍራስ ሀቦ ተባሂሉ ግብጽ ንዓኻ ትእዘዝ ያይሉ ካብ ቃላት ካይትወጽነ ያይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና አምላክ ይሁን አሜን ከብዘለና የተሲና ህንጸሊና ናዕና ንወለዶና ንማ ህንጸለሉና አሜን ደሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ክሰምዕ ናይዚ ወለዶ እዚ ጃያንት ናይዚ ወለዶ እዚ ንጉዕ ዝኾነ ድኽነት ዝወድቕ ባይን ባዓኻል አታሜን ደሰም አታሜን ደሰም ብጥበብ ከተውድቆ ኢኻ በኃይል ከተውድቆ ኢኻ بفلتات كتب دقيقة سخان ناي بركة كيدان زلك سبيخة نسخي ناي بركة كيدان زلك سبيخ بكريستوس يسوع طلب كايو كريستوس حبت خيو كريستوس حيل خيو الله هاليلويا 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 ريبك شكن دلاباغاي ماروسون تلبغان دلاباغادي انا ماغاندو محروستون تلبغا صافوي رجوغان دلاباغاس لومي طلب يلغغلنا هنصلينا لومي طلب يلغغلنا هنصلينا هاليلويا نعايز خون طلب نولدو يزخون طلب اي مغوسن طلبن مغوسن طلبن مغوسن طلبن مغوسن طلبن مغوسن طلبن لومي سمياوي طلب لومي املاخاو زخونه طلب ندخنات ززرر ندخنات زوصه كاب سنه زوصه كاب ጭንቀት زوصه كاب ባርነት زوصه كاب حمام زوصه اي ملكوتاو زخونه طلب ግብጽ ሃሌሉያ ንህዝቡ በብሩር ንሑሪያቱ በወርቂ አውጾም
بورك برور حسكا خاتوصه عماخل عليتو يبلنا እግዚአብሔር ቃል ድኹም አይነበረን ድኻ አይነበረን አሜን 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 በኢየሱስ ስም እንጸልያለና አቦ ሎሚ ብሽም ኢየሱስ ክርስቶስ መለኮታው ዝኾነ ጥበብ ናብ ህይወተይ ናብ አገልግሎት ናብ ህዋተይ ናብ ዝወለደዚ አብርስ ቅዱሳን በኢየሱስ ስም ጥበብ ክባረኽ ጸለና بموجوس كباره تسألنا زتعزوا دقيتات كخفت تسألنا زتعزوا عدلات كخفت تسألنا زتتحذف فاينانس بيسوس سمي الله عجان انت زحزوا بكارات زحزوا تخو زيابير كفوات سبا زحزوا شميسوس الله زتعسر نجر كله يلا ويتاسلو خلو نجرنا مسكنا كالنا نبارخ كالنا نو برهان كوتي وكبرك زيابير وتي الكيو تنسبره تبايلهم تتصعف بسبب ملكوتاو زغونه طبب كباره تصلنا بملكوتاو زغونه حيل كباره تصلنا زيابير بيسوس كريستوس سم كم تسيمسون انبسا بشعر رخيبو زيابير معر زوصه لومي بيسوسن كافت بلاي بلاي زوص ولدو كافت حيال طوم حيزو زوص ولدو شم يسوس تسابلكو عوشكو بيسوس سم تلغا بيسوس سم تساب بيسوس سم قويت امسانا سلازلخا تمسكن أبانا سلازلخا تبارخ كريستوس أباخاتكم تسفى خبري تبعي لكم تسعف كاب كبر خازة الأعلى كم متن هبت خازة الأعلى بقول له تمام بقول له عمره بقول له مستوعل بقول له بركات بقول له مقص بقول له مقنع كخون بشم يسوس سألنا مسلات كخون سألنا دنزازة زبلة تركيت زبلة بعزازة زبلة زيادير زقا همم بيسوس كريستوس سم صبرنا ايو بيسوس سم صبرنا ايو بيسوس سم صبرنا ايو دنزازة زبلة يصبر دنقورنا زبلة يصبر إيشنا زبلة بشميسوس يودا قويتانا بارخة كالنا قويتانا مسكنا كالنا مسانا سلازلخا تبارخ أبانا سلازلخا تمسكن آمين يسوس قويتاي أنا اسكبر بكريستوس يسوس بمنفسه وبرخت زتبارخ كسبه أنا اسكبر نزول روزي بطبب عملاخ بحيل عملاخ بقال عملاخ بفغر عملاخ بعلامة عملاخ كقلت اسكبر بحابتك قلت اسكبر بدغنت هيقلتني بحمام هيقلتني بجنقات هيقلتني أنا بعوت يزقلت أنا بخبري يزقلت كريستوس كبر هو تايو أنا ها مسو بخبري يزقلت آمين ويتانا مسكنا كالنا سلخو لنا قرت مسكن بيسوس كريستوس يا اسم آمين